أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب المتشبهون بالنساء والمتشبهات بالرجال. مانا بۇ بىر بابتۇر. ئاياللارغا ئوخشىۋالغان ئەر كىشىلەر ۋە ئەرلەرگە ئوخشىۋالغان ئاياللارنىڭكى ئۈستىدىكى بابتۇر بۇ دەيدۇ. يەنى بۇلارنىڭكى ئۈستىدىكى مۇشۇنداق بىر-بىرسىگە ئوخشىۋېلىشىپ، مانا مۇشۇنداق قىلسا ئۇنىڭكى ئەھۋالى قانداق بولىدۇ؟ يەنى بۇ توغرىدا ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ يەنى تەنقىدلەيدۇ. بۇ قانداق نېمە ئەمەس، بۇ قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئەل-مۇتەشەببىھۇن. ئەل-مۇتەشەببىھۇن دېگەن گەپ، يەنى شەبەھە يەشبەھۇ، شىبھ. بۇ سۇلاسى مۇجەررەد مەشھۇر، يەنى ئوخشىدى دېگەن گەپ. تەپەئەلە يەتەپەئەلۇ بابىدىن چىققان بۇ پېئىلنىڭكى ئۆزى، بۇ ئىسىم پائىل. تەشەببەھە يەتەشەببەھۇ، تەشەببۇھەن مۇتەشەببىھۇن، يەنى مۇتەشەببىھۇن. تەشەببەھە دېگەن گەپ تەكەللۇپ. يەنى ئوخشىشىنى تەكەللۇپ قىلدى. يەنى زورمۇ زور ئۇ ئادەم ئىككىنچى بىر نەرسىگە نېمە قىلدى، ئۇلار، ئۇ ئادەم ئوخشىۋالدى ئۇ نەرسە دېگەن گەپ. ئۆزى باشقا تۇرۇپ، ئۆزىنىڭكىنى ياراتماي، ئۇ ئادەم باشقا نەرسىگە تەكەللۇپ قىلىپ، يەنى زورمۇ زور، ئۆزى يوق، ئۆزى ئۇنداق ئەمەس. مانا مۇشۇنداق كۈچ چىقىرىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق ئوخشىۋالغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى تەشەببۇھ شۇ دەيدۇ ئەمدى. بۇ تەپەئەلە بابىنىڭكى، مانا بىلدۈرۈلگەن مەنىنىڭكى ئۆزىچۇ شۇ. مانا تەكەللۇپ، تەھەررۇج، تەخەررۇج دېگەن مەنىنىڭ ئۆزىچۇ، ئاشۇنچە بىلدۈرىدىغان گەپ. يەنى خەرەجە دېگەن يەخرۇجۇ چىقتى دېگەن گەپ. تەخەررۇج دېگەن زورمۇ زور چىقاردى، يەنى ئۇ نېمە قىلدى؟ مەسىلەن، ئوقۇش ئارقىلىق ئۆزىنىڭكى ئۇنىۋېرسىتېت پۈتتۈرگەنلىكىنى يا باشقا نېمە قىلغانلىقىنى زورمۇ زور كۈچ ئىشلىتىپ بىر مەزگىل ئۇنىڭكى ئۇ يەردىچۇ چىقتى ئەمدى دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن تەشەببەھنىڭكى مەنىسى شۇ. ئەمدى بۇ ئاياللارغا زورمۇ زور ئوخشىۋالغان ئەرلەر. يەنى ئۆزى ئەر تۇرغۇن، ئاللا تائالا مانا بىر ئەركەك ئاشتا ياراتقان تۇرغۇن. مانا بۇ ئەر كىشىنىڭ ئۆزى بۇنىڭغا رازى بولماي، مانا ئايال كىشىنىڭكى ئۆزىنى بەك ياخشى كۆرۈپ كېتىپمۇ يا نېمە بولدى يا تەبىئىتى بۇزۇقمۇ؟ مانا مۇشۇ ئېتىبار بىلەن شۇ ئاياللارنىڭكى ھەرىكەت، گەپ-سۆز، كىيىم-كېچەك، مانا مۇشۇنىڭدا نېمە قىلىدۇ ئۇلار؟ ئۇنىڭ ئۈچۈن ئوخشىۋالىدۇ. ئەمدى بۇ كىتابۇل لىباس بولغاندىكىن، بۇ كىتابۇل لىباسنىڭ ئۆزىدە ئەسلىدە كىيىم-كېچەك ئالاقىدار بىر باب بولغاندىكىن، بۇ يەردە بۇ گەپنى كېلىشنىڭكى ئۆزى، بۇ بابنى كىرگۈزۈشنىڭ ئۆزى، چۈنكى بۇ بابتىمۇ ئەر كىشىنىڭكى ئۆزى ئاياللارنىڭ كىيىمىنى كىيىۋېلىپ، يەنى قىلىقىنى قىلىپ يا كىيىمىنى كىيىۋېلىش ئارقىلىق ئاياللارغا مەخسۇس بولغان كىيىمنى كىيىۋېلىش ئارقىلىق بۇلار نېمە قىلىدۇ؟ ئاياللارغا ئوخشايدۇ. ئوخشاش ئارقىلىق ئۆزىنى ناھايىتى چىرايلىق، ئوبدان دەپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ھېسابلايدىغان گەپ. ھېسابلىغاندىكىن بۇ كىيىمگە ئالاقىدار بولغاندىكىن شۇ ئىمام بۇخارىي بۇ مەزمۇننىڭ ئۆزىنى كىتاب لىباس دېگەن كىتابنىڭ ئىچىگە كىرگۈزۈش سەۋەبچۇ مانا مۇشۇندىن ئىبارەت. ئەمدى يەنە بىرسى مۇتەشەببىھات. مۇتەشەببىھەتۇن. ئۇنىڭكى ئىسىم پائىل، بۇنىڭكى مۇئەننەس مۇتەشەببىھەتۇن كېلىدۇ. ئۇنىڭكى ئىسىم مەپئۇل مۇتەشەببەھەتۇن. ئەمدى مۇتەشەببىھەتۇن دېگەن گەپ، ئۆزى بىر ئايال تۇرغۇن، ئاللا تائالا شۇنداق چىرايلىق بىر ئاياللار، يەنى ئايال قىلىپ ياراتقان ئاشۇنداق تۇرغۇن. بۇ ئايالنىڭكى ئۆزىنىڭكى بۇنىڭغا رازى بولماي، ئەر كىشىلەرنىڭكى كىيىدىغان كىيىمىنىڭكى ئۆزى مەخسۇس ئەرگە خاس بولغان كىيىمنىڭكى ئۆزىنى كىيىش ئارقىلىق بۇ ئايال نېمە قىلىدۇ؟ بۇ ئايال ئەرگىچە ئوخشىۋالىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. يەنى ئوخشىۋالسا، بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ بۇنىڭغا؟ نېمە دەپ قارايدۇ؟ توغرا دەپ قارامدۇ؟ خاتا دەپ قارامدۇ؟ بۇ مۇئەييەن ھەدىسكە ئاساسەن، تۆۋەنگە دېگەن ھەدىسكە ئاساسەن، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تىلىغا ئاساسەن، بۇ لەنەت قىلىنغان بىر مەخلۇق. بۇ ھارام. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، لەنەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەرلەردىن زورمۇزور ئوخشىۋالغان كىشىلەرنى ئاياللارغا. ئەرلەرنىڭ ئىچىدىن مۇشۇنداق ئەر تۇرغان بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭغا رازى بولماي، ئاياللارنىڭ كىيىدىغان مەخسۇس كىيىملىرى بار. مانا مۇشۇ كىيىملەرگە ئاشۇنداق ئوخشاپ، كىيىم كىيىپ ئاشۇنداق قىلىۋالغان بولسا، ئۇنىڭدىن باشقا كىيىم كىيىشتىن باشقا ئاياللارغا خاس بولغان ھەرىكەت، گەپ-سۆز، مۇشۇنداقچۇ بار. مانا ھەرىكەت، گەپ-سۆزچۇ بار. بۇنىڭغىمۇ ئاياللارغا نېمە قىلىپتۇ بۇ ئەرنىڭ ئۆزى؟ ئەرلەرنىڭكى ئۆزىگە لايىق مانا گەپ-سۆز بولىدۇ، ھەرىكىتى بولىدۇ. بۇنىڭغا رازى بولماي، ئاياللارنىڭكى قىلىدىغان گەپ-سۆزلىرىنى، مانا ماڭىدىغان ھەرىكەتلىرىنى ئاشۇنداق سۇنۇپ، ھەر خىل ئاشۇنداق قىلىش ئارقىلىق، مانا بۇ ئادەمنى زورمۇزور نېمە قىلىپتۇ، ئۇنىڭغا ئوخشىۋېتىپتۇ. ئوخشىۋالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى نېمە دېدى؟ ئۇنى مەلئۇن دېدى. مەلئۇن دەپ لەنەت ئەتتى. يەنى مەلئۇن دەپ لەنەت ئەتتى دېگىنى، يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر مۇشۇنداق ئىشنى قىلىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى ھەرگىز جەننەتكە كىرمەيدۇ، دوزاخقا كىرىدۇ. چۈنكى لەن دېگەن گەپنىڭ ئۆزى يىراقلاشتۇرۇش. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئاللا تائالانىڭ رەھمىتى يىراقلاشتۇرۇش دېگەن بولغاندىكىن، ئاللانىڭ رەھمىتى نېمە ئۇ دۇنيادا؟ جەننەت. جەننەتنى يىراقلاشتۇرغاندىكىن نېمە يېقىنلاشتۇرۇلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ دوزاخقا يېقىنلاشتۇرغان شۇ بولىدۇ. ۋە يەنە شۇنىڭدەك لەنەت ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زورمۇزور ئوخشىۋالغان ئاياللارغا، نېمە ئاياللارغا، ئاياللارنىڭكى ئىچىدىن. يەنى ئۆزى ئاياللار تۇرۇقۇن، ئاياللارنىڭ ئىچىدە تۇرۇقۇن، بۇ ئايالنىڭ ئۆزى زورمۇزور ئەرلەرگە مەخسۇس بولغان كىيىمنىڭكى ئۆزىنى كىيىپ، ئاشۇنداق نېمە قىلىپتۇ ئۇ؟ مانا ئوخشىۋېتىپتۇ. ئوخشىۋالغان بولسا، مانا مۇشۇنداق ئاياللارغىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام لەنەتچۇ ئوقۇدى. بۇ مەلئۇن دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇنىڭدەك يەنە بىر مەنىنىڭ ئۆزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ ئاياللارغا مانا زورمۇزور، يەنى ئەر كىشى تۇرغۇن ئوخشىۋالدى دېگەن گەپ. يەنى ھەر قانداق بىر ئەرنىڭكى ئۆزى مانا ئاياللارغا خاس بولغان كىيىمنى كىيىش ئارقىلىق، مانا بۇ ياكى باشقا قىلىق، سۆز، ھەرىكەتلەرنى قىلىش ئارقىلىق مانا مۇشۇنداق ئوخشىۋالسىچۇ بولمايدۇ. ھەرگىز ئوخشىماڭلار. سىلەر ئەر كىشى بولغاندىن كېيىن ئەر كىشى بويىچە، ئايال بولغاندىن كېيىن ئايال بويىچە ھەرىكەت، گەپ-سۆز، كىيىمدە مۇشۇنداق نېمە قىلىڭلار، مېڭىڭلار دېگەن نېمە بولىدۇ بۇ يەردە؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئەر، ئەر زادى، ئۇ ھېچقانداق نېمە يوق. ئۆزى يەنە نېمە ئۇ؟ ئايال. مۇشۇنداق تۇرغۇن ئاياللارنىڭكى ئاياللارغا خاس كىيىم-كېچەك، گەپ-سۆز، ھەرىكەت، مۇشۇنداق ئىش-ئوقەتلىرى بولىدۇ. شۇنىڭدەك ئەرلەرنىڭمۇ ئەرلەرگە لايىق، ئاياللاردىن ئايرىپ تۇرغان كىيىم-كېچەك، مانا گەپ-سۆز، ھەرىكەتلەرچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا ھەر قانداق مەخلۇقنىڭ ئۆزى ئۆزىنىڭكى دائىرىسى بويىچە شۇنداقچۇ ھەرىكەتچۇ قىلىش كېرەك. شۇنداق ھەرىكەت قىلىش كېرەك. بۇ ئاللانىڭكى ئەسلى ياراتقان ئاشۇ نېمىسى بولغان بولىدۇ، مەخلۇقاتىچۇ بولىدۇ. شۇنىڭغا ئاساسەنچۇ بولغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ مەخلۇقنى يەنە بىر نەرسىگە ئوخشىتىپ، ياكى ئۆزى زورمۇزور ئوخشىۋېلىپ، ياكى ئۇ بۇنىڭغا ئوخشىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئاللا ياراتقان ئاش مەخلۇقنىڭكى ئۆزىنى بۇ جانلىق بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭغا رازى بولمىغانلىق بولىدۇ. مانا شۇنداق، مانا ئەر كىشى، مەن ئەسلى خوتۇن كىشى ئىدىم. مەن خوتۇن كىشى بولغاندىكىن بولىدۇ، مەن بۇ ئەر كىشى بولۇشقا مەن رازى بولمىدىم دەيدىغان گەپ. ياكى بولمايدۇ، ئايال كىشى بولۇپ قېلىپ يارىتىپ قويۇپتۇ، ئاللا تائالا مېنى ئۇقماپتۇ، ئەسلى مەن ئەر كىشىگە لايىقتىم دېگەن ئاللا تائالانىڭكى بۇ ياراتقان ھەم ھېكمەتلەر ياراتتى دېگەن بۇ قىلىقنىڭكى ئۆزىگە، بۇ سۈپەتنىڭ ئۆزىگە نېمە قىلغانلىق ئۇ؟ ئىنكار قىلغانلىق. ئىنكار قىلغانلىق بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئېغىر دەرىجىدە نېمە بولغان بولىدۇ؟ ئۇ گۇناھكارچۇ بولغان بولىدۇ. ئەمدى دۇنيادىكى مىللەتلەرنىڭكى كۆپىنچىسىدە ئەر بىلەن ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدا پەرق ئىشلىتىپ تۇرىدىغان، كىيىدىغان كىيىم-كېچەك بار، نېمە بار؟ ئايرىم كىيىم-كېچەكچۇ بار. شۇ ئايرىم كىيىم-كېچەك ئارقىلىق ئەرلەرنىڭكى ئاياللار، ئاياللارنىڭكى ئەرلەرچۇ كىيمەيدىغان گەپ. مەيلى قانداق مىللەت بولسۇن، ئاساسەن بۇ نېمە قىلىدۇ، ئۇنىچۇ بىلدۈرىدۇ. ئەمما ئۇ مىللەتنىڭ ئۆزىدە ئەر بىلەن ئاياللارنىڭ كىيىمىنىڭكى ئۆزى ئانچە پەرق قىلمايدىكەن. پەرق قىلمىغان بولسىمۇ، شۇ ۋاقىت ئۆزىدە پەرق قىلمىغان كىيىمگە ئاساسەن، ئۇ ئادەم ئۇنىڭغا دىققەت قىلىپ، ئۇنداق بىر كىيىمنى نېمە قىلماسلىقى كېرەك، ئۇنى كىيمەسلىكى شۇ كېرەك. مەسىلەن، بەزى رايونلارنىڭ ئۆزىدە، مانا ئەرلەرنىڭ ئۆزى كوينەك كىيىۋالغان، مۇشۇنداق قىزىل كىيدىسە، قىزىل كوينەكلەر دەپ بىر نەرسە كىيىۋالغان، ئۆزىنىڭكى مىللىي مۇشۇنداق نېمىلىرى بار، بايراملىرىچۇ بار. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بايرامدا دەپ ئۇ مۇسۇلمان بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق كىيگەن بولسا، ئۇنىڭدىكى بۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن دەرھال ئۇ ئۇنداق ئىشنىچۇ قىلماسلىقىچۇ كېرەك. ئەمدى نېمىگە ئوخشاپ قالسا، يەنى مەخسۇس ئاياللارنىڭكى ئۆزىگە لايىق قويغان كىيىملىرى بار. شۇ كىيىملەرنى كىيىش ئارقىلىق ئەرلەرنىڭ ئۆزى كىيىم-كېچەكتىن نېمە قىلىش، ئۇنىڭغا ئوخشىۋېلىش. مەسىلەن، بىزنىڭكى ئۇيغۇر خەلقىمىزدە مانا ئاياللارنىڭكى كۆپىنچىسى قىزىل رەڭ، رەڭلىك، مۇشۇنداق كوينەك، ئۇزۇن كىيىملەرنى نېمە قىلىدىغان گەپ، كىيىدىغانچۇ گەپ. ھەم بېشىغا ياغلىقچۇ ئارتىدىغان گەپ. مانا بۇ ئاياللارغا خاس بولغان كىيىم دەپ نېمە قىلىدۇ، بۇنى ئاتىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ھىجابلانغان مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى نېمىگە خاس بولغان؟ چۈنكى ئاياللارنىڭكى مانا يۈزدىن باشقا جايلىرىنىڭ ھەممىسى ئۆرەت بولغاندىكىن، بۇ ئاياللارغا خاس بولىدۇ. مانا بۇنىڭغا قارىتا يەنە بىر ئادەمنىڭ ئۆزى ئاياللارغا خاس بولغان كوينەك، رەڭلىك، قىزىل رەڭ ياكى ھەر خىل ئاشۇ قېنىق رەڭ كىيىمنى كىيىشنىڭكى ئۆزى بۇ نېمە قىلغانلىق بولىدۇ؟ ئوخشىۋالغانلىق بولىدۇ. شۇنىڭدەك مانا ھەرىكەتلەر، گەپ-سۆزنىڭ ئۆزىدە ئاياللارغا مۇشۇنداق ئۆزىگە لايىق ئاشۇنداق بىر ھەرىكەتلىرى بار. ناھايىتى نېمە، يەنى مۇخەننەس دەيدۇ، يەنى سۇنۇپ، يەنى مۇنداق ھەر قانداق ھەرىكەتنىڭ ئۆزىدە ئۆزىگە لايىق بولغان بەدەنلىرىنى ئاللا تائالا ئاشۇنداق ياراتقاندىكىن، ئەرلەرنىڭكى ئۇنداق ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاشۇنداق بىر ھەرىكەتلەر بولىدۇ. ناھايىتى ھەممە ئىشقا قول، ھەممە يېرى شۇنداق ھەرىكەت قىلغان، ناھايىتى يۇمشاق. بۇنىڭغا قارىتا ئەر كىشىنىڭكى بەدىنىنىڭ ئۆزى سەل قاتتىق كېلىدۇ. قاتتىق كەلگەندىكىن بۇ ئېتىباردا بۇنىڭغا رازى بولماي، بۇنىڭغا چېنىقىش ياكى چىرايلىق كۆرۈش ياكى بۇنىڭغا ئادەتلىنىش ئارقىلىق بۇنداق قىلغان بولسا، بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭدەك مانا گەپ-سۆز، ھەرىكەتلىرىدىمۇ شۇنداق. ئەمما بۇ ئادەملەرنىڭ ئۆزى، ئەمما يارىتىلىشتا ئاشتاقكەن. بۇ يەردە ئەمدى ئەرنى ئەر قىلىپ يارىتىپ ئاللا تائالا، يەنى تۇغۇلۇپ، ياكى ئاياللارنىڭ ئۆزى ئاياللار تۇغۇلۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا رازى بولماي، ئاشۇنداق بىر-بىرسىگە ئاشتاق نېمە قىلغان بولسا، بۇ ئېغىر دەرىجىدە گۇناھى كەبىرىچۇ بولىدۇ. ئېغىر دەرىجىدە گۇناھى كەبىرە بولىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى ئەسلى يارىتىلىشتا ئەر كىشى بولسىمۇ، لېكىن گەپ-سۆز، ھەرىكەتنىڭ ئۆزى ئاياللارغا ئوخشاپ قالىدىكەن. مەسىلەن، بەزى بىر ئەرلەر بار، ئاياللارغا ئوخشايدىغان ھەرىكەت قىلىپ قالىدىغان ياكى ئاۋازى شۇنىڭغا ئوخشاپ قالىدىغان، ئۇققىلى بولمايدىغان ئاشۇنداق ئاياللار بار. شۇنىڭدەك بەزى ئاياللار بار، ئۇنىڭكى ئەسلى ئايال بولسىمۇ، لېكىن ئاياللارنىڭكى ئۆزىنىڭكى ئەرلەرگە ئوخشاپ قالغان ئاۋازلىرى، بەزىدە ھەرىكەتلىرى ئاشۇنداق ناھايىتى قوپال، ئاشۇنداق ناھايىتى نېمە ماڭىدىغان ئاشتاقچۇ بولۇپ قالغان گەپ. مانا بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئامال بار. بۇلارنىڭكى ئۆزى بۇنداق بىر ھەرىكەتنى تاشلاپ، ئۆزىنىڭكى ئەسلى يارىتىلغان ئەرلىك ياكى بولمايدۇ ئاياللىققا قارىتا شۇنىڭغا تەدرىجىي ھالەتتە بۇنىڭغا ئۆلىمالىرىمىز دەيدۇ، كۆنۈش كېرەك دەيدۇ. بۇنىڭغا قارىتا نېمە قىلىش كېرەك؟ بۇنىڭغا كۆنۈشچۇ كېرەك. ئۇ چاغدا گەپ قىلسا، ئەر كىشىنى سۇنۇپ، ئەر كىشىنىڭ ئالدىدا مۇشۇنداق غىدىقلىشىپ، ياكى بولمايدۇ ئاۋازى مۇنداق ئۆزگەرتىپ، ئاياللارغا ئوخشاش ئاشۇنداق بولۇپ قالسىمۇ، ئۇ چاغدا ئۇنى تەدرىجىي ھالەتتە بۇنى ئۆز ئەسلى بولغان ئەركەكلىك نەرسىگە ئەكېلىشچۇ كېرەك، دەپ مانا ئۆلىمالىرىمىز مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىسلام دىنىمىزدا بۇنىڭكى ئوخشاش بولماسلىقىنىڭ ئۆزى، ئۆزى زورمۇزور ئوخشىۋېلىش. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ مانا كىيىم-كېچەك ھەرىكەتنىڭ ئۆزىدىن بۇنداق نېمە قىلىش، ئوخشىۋېلىش. بۇ نېمە؟ مەلئۇن. ئەمما ئۇنىڭدىن باشقا ھازىر دۇنيادا ئېقىۋاتقان، مانا لكپك دەۋاتقان، مانا ئەرلەرنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئەرلىك نېمىسىنى ئۇنى مۇشۇنداق دوختۇرخانىغا بېرىش ئارقىلىق ئۇنى ئاياللارغا ئۆزگەرتىش، ئاياللارنىڭ ئۆزى مۇشۇنداق ئوپېراتسىيە قىلىش ئارقىلىق، مانا دوختۇرخانىغا بېرىش ئارقىلىق، مانا ئەرلەرگە ئۆزگىرىش دېگەندەك بۇنداق بولغان بولسا، بۇ ئۇنىڭدىن نەچچە يۈز ھەسسە ئېغىر گۇناھ. نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئېتىقادى، ئىسلام دىنىمىزنىڭ ئوتتۇرىغا قويغان تەلىماتىغا نېمە بۇ؟ زىت. مانا مۇشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى گەپ-سۆز، ھەرىكەت، كىيىم-كېچەكتە ئوخشىۋالغان بولسا، بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭكى ئۆزى مەلئۇن دېگەن بولسا، ئەمدى بۇلار كىيىمدىن ئۆتۈپ، بەدىنىنىڭ ئۆزىنى ئەرگە ياكى ئايالغا ئۆزگەرتىۋالغان بولسا، بۇ ئۇنىڭدىن ئېغىر، ئېغىر دەرىجە نېمە ئۇ؟ گۇناھ. ئاجايىپ قاتتىق گۇناھ. ئەمدى يارىتىلىشتا ئاشتاق ئىكەن. يارىتىلىشتا ئاشتاق. مەسىلەن، ئۇ، مەسىلەن، ئۆزى ئەر كىشى، ئەمما ئەر كىشى بىلەن بىرلىكتە ئۇ ئەر كىشىنىڭ ئۆزىدە ئاياللىق جىنسىي ئەزا بار. ياكى بولمايدۇ، ئۇ ئايال كىشى، ئايال كىشى بىلەن بىرلىكنىڭكى ئۆزىدە ئۇ ئايالدا ئەر كىشىلىك جىنسىي ئەزا بار. بۇ چاغدا ئۇ يەنە مۇشكىل مۇخەننەس دەپ ئاتىلىدۇ. بۇنىڭغا قانداق پەرق ئېتىمىز دېگەن ۋاقتىمىزدا، بۇ ئىككىيلەننىڭكى قايسى ئەزاسىدا مانا ھەرىكەت قىلىپ، شۇنىڭدا تەرەت سىندۇرۇپ، ئاشتاق قىلغان بولسا، شۇنىڭغا قارىتا ئۇنىڭچۇ شۇنداق مۇئامىلە قىلىنىدۇ. ئەمما بۇنىڭكى ئۆزىنى، بۇلىنىڭكى ئۆزىنى مانا بۇ ئۈچىنچى سىنىپنىڭ قاتارىدا ئۇنداق بەك ھاقارەت نېمە قىلماي، مانا ناماز ئوقۇپ، مەسچىتكە چىقىپ قالغان ۋاقتىدا ئەڭ ئاخىرىدا تۇرىدىغان ئىشنىچۇ قىلىدۇ. مانا بۇلارنىڭ ئۆزىنى جەمئىيەتتىن ئايرىشقۇچى بولمايدۇ دەيدۇ. ھەمدە ھازىرقىدەك ئاشۇنداق ئۆزىنىڭكى جىنسىي ئەزاسىنى ئۆزگەرتىش ئارقىلىق يا ئەر ياكى ئاياللىق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغدا تۆۋەندە كېلىدۇ. بۇنى بۇ جەمئىيەتتىن ئايرىۋېتىش كېرەك. ئەرنىڭ مەن ئايال بولۇپ نېمە قىلدى دەپ ئاياللارغا ئارىلىشىپ، ئۇندىكى ياكى ئەرلەرگە ئەگىشىپ، ئارىلىشىپ بۇنداق قىلىۋاتقان بولسا، تۆۋەنكى بابقا ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، بۇنى قەتئىي ئۇ جەمئىيەتتىن ئايرىۋېتىش كېرەك. بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا، بۇنىڭچۇ بۇرىدۇ. چۈنكى بۇ ئۆزى ئەسلى ئۇنداق بولسىمۇ، ئۇنىڭغا ئۆزگىرىپ، ئۇنى ياخشى كۆرۈپ، ئۇنىڭغا ئاشۇنداق مەجبۇر، ئاشۇنداق ئۆگىنىۋالغاندىن كېيىن، بۇ يەردىكى يەنە بىر جىنستىكى ئىنسانلارنىڭ ئىچىدىكى قىلىقنى ئاپىرىپ، ئىككىنچى بىر ئادەمگە دەپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن ئوتتۇرىدا بۇزۇقچە پەيدا قىلىدۇ. بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. مانا ئەگەشتى بۇ مۇھەممەدكە ئەمىر، دېدى ئەمىر، خەۋەر بەردى بىزگە شۇبە دەيدۇ ئەمدى. بابۇ ئىخراجىل مۇتەشەببىھىنە بىننىسا مىنەل بۇيۇت. مانا بۇ ئاياللارغا ئوخشىۋالغان، زورمۇزور ئوخشىۋالغان ئەرلەرنىڭكى ئۆزىنى ئۆيلەردىن چىقىرىۋېتىش كېرەك. ئۇ يەر بىر ئادەمنى ئۆيگىچۇ كىرگۈزۈشكە بولمايدۇ. مۇشۇنىڭ ئۈستىگىنىمۇ باب دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئەسلى ئەر. ئەمما قىلىق، ھەرىكەت، گەپ سۆزلىرىنىڭ ئۆزىدە ئاياللارغا نېمە قىلغان گەپ؟ ئوخشاپچۇ قالغان گەپ. ئوخشاپ كېلىپ، ئاندىن كېيىن ئۇ شۇ بەزى ئاياللارنىڭ ئۆزى ئۆيگە كىرگەن ۋاقتىدا شۇ ئۆيدە ئاياللار نېمە بولۇپ قالسا، بۇنى ئۇقماي، ئاندىن كېيىن بەزى مۇھىم ئىشلارنى بولىدۇ دەپ، ئاندىن كېيىن بۇ يەردە، ئاندىن كېيىن ئۆينىڭ سىر ئىشلىرىنى شۇ سىرتقا دەپ، مۇشۇنداق ئوتتۇرىدا ئاندىن كېيىن پاراكەندىچىلىك تېرىيدىغان گەپ. ئۇنىڭ يۈزىدە بۇنى ئۆيگە كىرگۈزمەي، ئۇنى چىقىرىپ قوغلاپچۇ قىلىۋېتىش كېرەك. ئايرىم بىر يەردە ياشا دەپ. يا بولمايدۇ، بۇنى ئۆزگىرىپ ئۆز ئەسلىڭگە كېلىسەن. بۇنداق كىيىم-كېچەك ياكى ھەرىكەت، گەپ-سۆزنىڭ ئۆزىنى سەن ئۆز ئەسلىڭ بولغان ياكى ئەرگە ياكى ئايال بولساڭ، سەن ئايالغا يېنىپ كېلىسەن. ئاندىن كېيىن شۇ ئاياللارنىڭ قاتارىدا ياشايسەن، ئەرلەرگە ئارىلاشمايسەن ياكى ئەرلەرنىڭ قاتارىغا ئۆتىسەن، ئاياللارنىڭ ئىچىگە كىرىپ، ۋاي دەپ ئۇنداق ئالداپ كىيىم كىيىۋېلىپ، ئۇنداقچۇ قىلمايسەن دەپ مۇشۇنداقچۇ قىلىمىز. ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى شۇ، مۇشۇ دەيدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، لەنەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەرلەرنىڭكى ئىچىدىن چىققان مۇخەننىسلەرنى. ئەمدى خەننەسە يۇخەننىسۇ خەنس، خەنەسە يەخنۇسۇ خەنس دەيدۇ يا سۇندى. يەنى كەسۇرە يەكسۇرۇ دېگەن مەنىدە. كەسۇرە يەكسۇرۇ دېگەن سۇندى دېگەن گەپ، يەنى يۇمشاق دېگەن گەپ بولىدۇ. يۇمشاق بولغاندىن كېيىن ئۇ نەرسە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۇنىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن تەخەننەسە يەتەخەننەسۇ دېگەن گەپ. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى زورمۇزور ئۆزىنىڭكى ھەرىكەت ۋە قىلىقلىرىنىڭ ئۆزىنى، ئاۋازىنىڭ ئۆزىنى ئاياللارغا ئوخشىتىپ سۇندۇرۇپ گەپ قىلىدىغان گەپ. يەنى ئەر كىشىدەك ئۇنداق، مۇنداق نېمە، ئەر كىشىنىڭكى ئاۋازى ۋە قىلىقلىرىدەك ئۇنداق قوپال، مۇنداق بىر ھەرىكەتلىك، جانلىقچۇ، ئۇنداقچۇ قىلماي، ئاياللارنىڭكىدەك ئاشۇ سۇندۇرۇپ گەپلىرىنى ئاشۇنداق، ئاياللارغا ئوخشاش ئاۋازنى، ھەرىكەتلىرىنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق قىلىدىغان مەخلۇقنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى مۇخەننەس دەيدۇ. بۇ مۇخەننەس دەپ ھەم ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ھەر ئىككىلىسى مەنىسى ئۈچۈن ئىشلىتىلىدۇ. يەنى بۇ مۇخەننەس دەپ ئىسىم مەپئۇل دەپ ئېيتىلغان ۋاقىت ئۆزىدە مۇخەننەس قىلىنغان. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنى ئاشۇ ھەرىكەتنىڭ ئۆزى سۇندۇرۇپ، ئەر كىشىلىك قىلىقنى قىلماي، ئاياللارنىڭ قىلىقىنى قىلىپ مۇشۇنداقچۇ قىلىۋالغانلار دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا مۇشۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنىڭغا نېمە قىلدى؟ لەنەتچۇ ئېيتتى. مەلئۇن بۇلار دېدى. شۇنىڭدەك مانا ئاياللارنىڭ ئىچىدە چىققان مانا نېمىلەر بار؟ ئەركەك زادىلەر بار. بۇ ئەركەك زادى نېمە؟ مۇتەرەججىلات. يەنى نېمە بۇ؟ ئەركەك زادى لېكىن ئۆزى ئاياللار تۇرقۇن ئاياللارنىڭكى ئىكەنلىكىگە رازى بولماي، ئۆزى ئاياللاردەك گەپ-سۆز ھەرىكەتلەرنى يا كىيىم-كېچەكنى كىيىپ ئۇنداق قىلماي، شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ بۇلار؟ ئۆزىنىڭكى گەپ-سۆز ھەرىكەتلىرى يا شۇ مېڭىش تۇرۇشىنىڭ ئۆزىدە ئەركەكلەرگە ئوخشاپ، بۇ ياخشى ئىشكەن دەپ، مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق قىلىۋالغان مۇشۇنداق ئاياللارغىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام لەنەتچۇ ئېيتتى دەيدۇ. يەنى بۇلار نېمە؟ مەلئۇن دەيدۇ. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، چىقىرىڭلار سىلەر ئۇلارنى، سىلەر ئۆيۈڭدىنچۇ چىقىرىڭلار ئۆيگىچە كىرمىسۇن بۇلار. دەيدۇ ئەمدى. چۈنكى نېمىشقا بۇنداق ئۆيگە كىرىپ مۇشۇنداق قالغان ۋاقتىدا، مانا ھازىر دېگىنىمىزدەك، ئۆيدىكى ئاشۇ مۇھىم سىر ئىشلارنى ئۆزىنى دەپ، ئۇنىڭكى خوتۇنى مانداقكەن، ئۇنىڭكى قىزى مانداقكەن، مانچە دانە قىزى باركەن، ئانداقكەن، مانداقكەن، سەتكەن، چىرايلىقكەن دەپ، ئاندىن كېيىن بۇ يەردىكى مۇھىم بولغان، مەھرەمىيەتلىك ئاساسى بولغان ئىشلارنىڭ ئۆزىنى سىرتقىچە دەيدىغان گەپ. بۇنىڭ بىلەن دېيىش ئارقىلىق ئاندىكى ئىچكى ئەھۋالنى ئۇققاندىن كېيىن، ئۆينىڭكى ئىچىدىكى قالغان ئادەمنىڭ ئۆزى بۇ ئۆينىڭ ئىچىدىكى ئىچكى ئەھۋالنى ئۇقۇپ تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە زىيانكەشلىك قىلىش ياكى ھەر خىل ئىشلارنى قىلىشنىڭكى نېمىسى شۇنىڭ بىلەن پەيدا بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنداق بىر ئەر كىشىلەرنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، سىز ئۆيدىن چۈ نېمە قىلىۋېتىڭلار، چىقىرىۋېتىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ بۇيرۇقچۇ قىلغان. دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، چىقارغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پالانى ئادەمنى نېمە قىلغان، چىقىرىۋاتقان. يەنى پالانى ئادەم دېگەن ئەبجەشە دېگەن مۇشۇنداق بىر ئادەم باركەن. شۇ ئادەمنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنى نېمە قىلىۋېتىپتىكەن، ئۇنى چىقىرىۋېتىپتىكەن. يەنى ئەنجەشە دەيدىكەن، بۇ قارا بىر قۇلكەن. مانا بۇ قارا قۇل بولۇپ، ئەسلىدە بۇ شۇ ۋاقتىدا ئاياللار تۆگىگە مىنىپ ماڭغان بولسا، تۆگىنى يېتىلەپ، ئالدىدا مېڭىپ ناخشا ئېيتىپ، بۇ مۇشۇنداق ماڭىدىغان بىر ئادەم باركەن. شۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ مۇخەننەس ئىكەنلىكىنى ئۇقۇپ، شۇ ئۇنى ئۇ يەردىن نېمە قىلىۋېتىڭ، بۇ ئادەمنى چىقىرىۋېتىڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيدىن چىقىرىۋېتىپتىكەن. ئۆيدىن نېمە قىلىۋېتىپتىكەن؟ ئۇنى چىقىرىۋېتىپتىكەن. ۋىنا چىقىرىۋاتقان ئىدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پالان مۇخەننەس دېگەن ئادەمنىڭ ئۆزىنى ئۆيگە كىرمەڭلار، كىردۈرمەڭلار بۇ ئادەملەرنى دەپ، ئاشۇ مۇخەننەسكە ئائىت بولغان ئاشۇ ئادەمنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلىۋاتقان، چىقىرىۋاتقان دەيدۇ ئەمدى. جەزمەن ئەبى سەلىمىنىڭكى قىزى بولغان زەينەپ خەۋەر بەردى. بۇ زەينەپ شۇ ئۇرۇۋىگە شۇنداق دەپكى، جەزمەن ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا خەۋەر بەردى. ئۇممۇ سەلىمە بۇ زەينەپكە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرىپتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ زەينەپنىڭكى قېشىدىچۇ ئىدى. ۋە ئۆيدە، يەنى قېشىدا ئىدى دېگەن گەپ زەينەپنىڭ ئۆيىدە ئىكەن. ۋە ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان ئۆينىڭ ئۆزىدە بىر مۇخەننەسچۇ بارتى. مۇخەننەس دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ ئىككى خىل. بىرسى، ئۇ ئۆزىنىڭكى ئەسلى ئەرلىك بولۇپ ياكى ئاياللىق بولۇپ شۇنداق يارىتىلىشتا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنى يا ئەرگە، ئايال بولغان بولسا، ياكى ئەر بولغان بولسا ئايالغا زورمۇ زور ئوخشىۋالغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۇخەننەس. يەنە بىر مۇخەننەس بار، ئۆزىنىڭكى جىنسىي ئەزاسىنىڭكى ئۆزگەرتىش ئارقىلىق، مانا ئاشۇنداق يا ئۇنى بۇنى قىلىۋېتىش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلىدىغان، مۇشۇنداق ئۆزگىرىۋالىدىغان ياكى ئۇنىڭكى ئەزاسىمۇ شۇنداق، قىلىقلىرى ئەر كىشى، ئەمما ئەزاسى نېمە؟ ئايال كىشى. ياكى ھەر ئىككىلىسى ئىشلەيدۇ. مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ھەر ئىككىلىسى نېمە بولغان؟ بۇ مۇخەننەس. بۇ مۇخەننەس مۇشكىل دەپ ئاتىلىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئۆيدە بىر مۇخەننەس باركەن. مۇخەننەس باركەن. شۇڭا بۇ مۇخەننەس شۇنداق دەپتۇ. ئابدۇللا ئىبنى ئابدۇللا دېگەن ئادەمگىكى، يەنى ئۇممۇ سەلىمىنىڭكى قېرىندىشى بولغان ئابدۇللا شۇنداق دەپتۇ. ھە ئابدۇللا، ئەگەر پەتھى قىلىنسا سىلىگە، مانا ئەتە، يەنى بۇندىن كېيىن تائىپ. يەنى ئەتە ئۆگۈن تائىپ سىلىگە پەتھى قىلىنسا، قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ پەتھى قىلىنسا دېگىنى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇ تارىخىي ھىجرەتنىڭكى شۇ 9-يىلى ئەتراپىدا ئىكەن. ياكى بولمايدۇ، 10-يىلى. پەتھى مەككىنى شۇ ۋاقىتتا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تائىپ تەرەپكە بېرىپ، ئۇ يەردە ئاندىن بىر قانچە ئاي ئۇ يەردە مۇھاسىرە قىلىپ، ئۇنى يېنىپ كېلىدۇ. بەلكىم شۇنىڭكى ئالدىدا بولغان بولۇشى مۇمكىن. ۋاي، تائىپ بارىمىز، تائىپنى پەتھى قىلىمىز، ۋاي، ئاشۇ يەردە ئىكەن دېگەندىن كېيىن، بۇ ئادەم قوپۇپ شۇ ۋاقىت ئۆزىدە، ئەگەر سىلىگە تائىپنىڭ ئۆزى ئەتە ئۆگۈن مۇشۇنداق پەتھى قىلىنسا، جەزمەن مەن سېنى باشلاپ ئاپىراي، غەيلان دېگەن ئادەمنىڭ قىزىغا مەنچۇ شۇ باشلاپ ئاپىراي سېنى. دەپ، مۇشتاقچۇ نېمە قىپتۇ ئۇ؟ دەپتۇ. ئەمدى بۇ ھەدىستە ھېلىقى مۇخەننەسنىڭكى ئۆزى يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە نېمە قىلىپ كەتكەن، يۇقىرىقى بابلارنىڭ ئۆزىدە بۇ يەردە تولۇق شەكىلدە ئۆتكەن. بۇ ئەيد دېگەن ئىسىم باركەن بۇنىڭكى. ئەيد. ئەيدۇن، يەنى ئەيد دەيدىغان ئاشۇنداق بىر ئىسىم بار بولغان مۇخەننەسكەن. ئەمدى غەيلان دېگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى شۇ سەقىپ قەبىلىسى، يەنى تائىپتا ياشاۋاتقان قەبىلىنىڭكى ئەڭ مۇھىم ئادەملەرنىڭكى بىرى ئىكەن، يەنى سەييىدى. بۇ سەييىدنىڭ بىر قىزى بار ئىكەن. ئۇ قىزى بەك سېمىز، شۇنداق تۇلۇم، يەنى توشقان بىر قىز بالا ئىكەن. شۇ قىزنىڭكى ئۆزىنى مەن سېنى نېمە قىلىپ ئاپىراي، سېنى باشلاپ ئاپىراي. چۈنكى ئۇ قىز مەن ئالدىنى قىلىدۇ تۆت. ئالدى قىلىپ شۇنداق ئالدىغا قاراپ مايا كەلسە، تۆت دانە بولۇپ، تۆت پارچە بولۇپ، ئاشۇنداق ناھايىتى سېمىز دەيدۇ. شۇنداق بەدەنلىرى ئاجايىپ كېلىشكەن، مۇشۇنداقچۇ كېلىدۇ. ۋە ئالدىنى قىلىدۇ، بۇ ئايالنىڭ ئۆزى سەككىز دانە خىل بولۇپ، مۇشۇنداقچۇ ئالدىنى كەينىنى قىلىدۇ. ئالدىنى قىلسا تۆت دانە، كەينىنى قىلسا سەككىز دانە. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. مۇشۇنداق قىز بالا ئۇ. مەن سېنى شۇ ئاشلاپ ئاپىراي، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىرمىسۇن مالا سىلىنىڭ ئىچىڭلارغىچۇ كىرمىسۇن. بۇ مۇخەننەسە ھەرگىز سىلىنىڭ قېشىڭلارغىچۇ كىرمىسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان، بۇنى توسقان. ئەمدى دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھى، يەنى ئەبۇ ئابدۇللا، تۇقبىلۇ بى ئەربەئىن ۋە تۇدبىرۇ بى ئەربەئىن دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ ۋە تۇدبىرۇ بى سامانىن دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى ئالدىنى قىلىدۇ، ئالدىنى قىلىپ كېلىدۇ بۇ قىز بالا تۆت، تۆت بىلەن. كەينىنى قىلىپ ماڭىدۇ بۇ قىز بالا سەككىز بىلەن دېدى. بۇ نېمە دېگەن گەپ دەيدۇ. دېسە، يەنى ئەربەئۇ ئۇكۇنى بەتنىھا. پەييە تۇقبىلۇ بىھىننە دەيدۇ. يەنى ئۇ ئايالنىڭكى قورسىقىنىڭكى قاتلىنىشى تۆت دەيدۇ. ئۇكەن دېگەن گەپ ئۇكنەتۇننىڭكى جەمئىسى ئۇكەن دەيدۇ. ئۇكەن دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇكنەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى، ئادەمنىڭ مۇنداق سېمىز بولسا، قورسىقى ۋە بەل ئۇ يەر بۇ يەر مۇشۇنداق تۈرۈلۈپ، مۇشۇنداق تۇرغان ئىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا شۇ سۆڭگەچ، ئۇ قورساق، ئۇ يەر بېقىن، مۇشۇنداق ھەر خىل يوغان گۆش بىلەن لىق لىق. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇنى ئەرەبچىنىڭكى ئۆزىدە ئۇكنەتۇنچۇ دەيدۇ. يەنى بۇ يەردە تۆت دانە شەكىلدە مۇشۇنداق ئالدىنى قىلىپ كېلىدۇ دېگىنى، ئۇ خوتۇننىڭكى قورسىقىنىڭكى ئۆزى قاتتاق بار دەيدۇ، سېمىز. قاتتاق بولغاندىكى شۇ قاتتاققا ئاساسەن قانداق قىلىدۇ؟ تۆت دانە قاتتاق بار، ناھايىتى سېمىز يوغان خوتۇنكەن. تولۇپ نېمە قىلغان. مۇشۇنداق قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايال مانا ئالدىنى قىلىپ كېلىدۇ، ئۇ ئايال شۇ تۆت دانە قاتتاق بىلەن شۇ ئالدىنى قىلىپ كېلىدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋە تۇدبىرۇ بى سامانىن دېگىنى، يەنى بۇ ھېلىقى مۇخەننەسنىڭكى، يەنى خالايدۇ مۇشۇ تۆت پارچىنىڭكى ئەتراپلىرىنى. مۇشۇ تۆت قاتلارنى، مۇشۇ تۆت قاتنىڭ ئۆزى مانا بېقىنلىرى ئۇ يەردە تۆت بولغان بولسا، ئارقىدىن ئاندىكى ماڭغان ۋاقتى ئارقىدىكى باشقا يەرلەر قوشۇلۇپ، شۇ ئەتراپتىكى ھەممىنى سەككىز دانە بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ ماڭىدۇ دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. نېمىشقا دېسە، چۈنكى بۇ قاتلاقلارنىڭ ئۆزى قورشىۋالىدۇ، بۇ قاتلاقنىڭ ئۆزى ئىككى تەرەپنى، ئىككى بېقىننى. سېمىز بولغاندىكىن ئىككى تەرەپتىكى ئاشۇ قاتلاقنىڭ ئۆزى پۈتۈن بەدەننىڭ ھەممىنى قورشىۋالغان گەپ. مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. ھەتتاكى مانا قوشۇلىدۇ، ئاندىن كېيىن بۇ قاتلاقلارنىڭ ئۆزى ئۇ ئايالنىڭكى باشقا يەرلىرىگە بىر-بىرسى قوشۇلۇپ، ئاندىن كېيىن تۆتتە بولۇپ، سەككىز بولۇپ، مۇشۇنداقچۇ ماڭىدىغان گەپ دەيدۇ. ئەمدى دەيدۇ ئىمام بۇخارىي. گەپ شۇنىڭ ئەمەستۇر، دېدى پەيغەمبەر ئۇ ئادەمنىڭ ئۆزى سامانىن دېدى. ۋە دېمىدى سامانىيەتىن، شۇ دېمىدى. دەيدۇ ئەمدى. ئەمدى سامانىن دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ 3تىن 9گىچە، 10گىچە بولغان ئارىلىقتا ئەر كىشىلەرنىڭ ئۆزىگە تاسىچۇ ئىشلىتىلىدۇ. نېمە، تا بىلەن ئىشلىتىلىدۇ. ئاياللارنىڭ ئۆزى تاسىچۇ ئىشلىتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بۇ ئادەم سامانىن دەپ ئىشلىتىپتۇ. سامانىن. ئەسلىدە سامانىن دەپ نېمە قىپتۇ بۇنى؟ ئىشلىتىپتۇ. ئىشلەتكەندىن كېيىن بۇ مۇزەككەر بولىدۇ. ئۇنىڭ سانالغان سانى مۇزەككەر. ئەمما بۇ نېمە؟ ئاياللارنىڭ نېمىسى قارىتىلغاندىن كېيىن ئەسلى بۇنى نېمە دېيىش كېرەك؟ بۇ ھېلىقى ئەر كىشىنىڭ نېمىسى بولغاندىن كېيىن بۇ سامانىيەتىن دېيىش كېرەك. بۇ مۇزەككەر بولغاندىن كېيىن. بۇنى قارىتا مۇئەننەس قىلىپ سامانىن دەپ مۇنداق سانالغان نەرسە مۇئەننەس قىلىپچۇ دەپتۇ. ئەمدى ئەتراپنىڭكى بىرى ئۇ نېمە؟ زەكەردۇر. يەنى شۇ ئايالنىڭكى، يەنى ئاياللارنىڭكى بەدەننىڭ ئەتراپىنىڭ ئۆزى ئەتراپ، بىر توم، ئىككى توم، ئا توم دېگەن ئاشۇ ئەزانىڭ ئۆزى بۇ ئەر كىشى بولىدۇ. ئەر كىشى بولغاندىكى شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە نېمە دەپ، نېمە قىلدى بۇ يەردە؟ ئاشۇ گەپنى شۇ دېدى دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ دېمىدى، ئۇ سامانىيەت ئەتراپ شۇ دېمىدى. سامانىيەت ئەتراپ شۇ دېمىدى. سامانىيەتە ئەتراپ دېگەن ۋاقتىمىزدا ئەتراپنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ سامانىيەتە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ مۇزەككەر. بۇ سامانىيەتە بولغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ مۇزەككەر بولىدۇ. ئەمدى بۇ ئايال كىشىنىڭكى مۇئەننەس مەدۇد بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن سامانىن، سامانى نېمە، نىسائىن دەيدىغان ئاشۇنداق نېمە بار؟ ئىشچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دېدى؟ ئۇنى تاسىزچۇ دېدى مانا دەيدۇ ئەمدى. بۇ يەردە نەھۋى قائىدىسىنىڭ گېپىنىچۇ قىلدى ئىمام بۇخارىي. بابۇ قەسسى شارىبى. مانا بۇ بۇرۇتنى قىرقىشنىڭكى ئۈستىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. قەسسۇن دېگەن گەپنىڭ ئۆزى قاچىدا ياكى باشقا بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە مۇشۇنداق، ياكى شاخ ياكى بىر نەرسە كېرەك يا بەدەننىڭكى تۈكىنىڭكى ئۆزىنى قىرقىغاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى قەس دەپچۇ ئاتايدۇ. قەس دەپچۇ ئاتايدۇ. قەسسە يەقۇسسۇ دەپ. ئەمدى ئەششارىب دېگەن گەپچۇ؟ ئەششارىبۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇرۇت دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنىڭكى جەمئىسى شاۋارىب. ئەمدى بۇ بۇرۇتنىڭ ئۆزى كىمگە چىقىدۇ؟ ئەرلەرگە چىقىدۇ. ئانداق بولغاندىكىن ئەرلەرنىڭكى ئۆزىنىڭكى بۇ گەپنىڭ ئۆزى كىتاب لىباسقا بۇنداق ئەكىرىشنىڭ ئۆزى. چۈنكى بۇ ساقال، ئەر كىشىنىڭكى ئۆزىگە چىققان يۈز كۆزىدىكى بۇ تۈكنىڭ ئۆزى بۇ قانداقكىن، كىيىم ئۇ ئادەمگە زىننەت بولغاندەك، مانا بۇ ئەر كىشىلەرنىڭكى ئۆزىگىمۇ بۇ نېمە؟ بۇ زىننەت. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ ئىمام بۇخارىي بۇ گەپنى مانا كىتاب لىباسنىڭ ئىچىگە ئەكىرىش سەۋەبچۇ شۇ. يەنى بۇرۇتنىڭكى، مۇشۇ بۇرۇتنىڭكى ئۆزىنى، بۇنى بىز قىرقىيمىزمۇ ياكى شۇ پېتىم قويۇۋېتىمىزمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. بۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە شۇ قاراڭ دەيدۇ. ۋە بىرتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا يۇخپى شارىبەھۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا نېمە قىلدى؟ ئۇنى مانا قويتتى، مانا تولۇق قويتتى، ئۆزىنىڭ بۇرۇتىنىچۇ تولۇقچۇ قويتتى. دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئەخپا يۇخپى ئىخپائەن دەيدۇ. ئەسلى ھاپىيەتۇن دېگەن نېمە؟ يالىڭاچ. يەنى پۇتىنىڭكى ئۆزىدە ئاياق يوق بولغان بولسا، بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچىدە ھاپىيەن، ھاپىيۇن، يەنى ھاپىن دەيدۇ، بۇ ناقىس. بۇنىڭكى ئۆزى يەنە ئەخپا يۇخپى دېگەن گەپ بولۇپ، ئۇ چاغنىڭ بۇ يالىڭاچ، يەنى ئۆزىنىڭكى بۇرۇتىنى يالىڭاچ قويتتى دېگەنلىك ئەمەس. يەنى ئۆزىنىڭكى بۇرۇتىنىڭكى ئۆزىنى تولۇقچۇ قويتتى. ئۇنى قىرقىپ ئۇنداقچۇ قىلمايتتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى يالىڭاچ قىلىشنىڭكى ئۆزىنى يوق قىلغان دېگەن نېمىدە مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى مۇنداقچۇ بولىدۇ. ھەتتاكى كۆرۈلىتى، مانا شۇ بۇرۇتنىڭكى، ھەتتا كۆرۈلىتى تېرىسىنىڭكى ئاقلىقىنىچۇ كۆرۈلىتى. تېرىسىنىڭكى ئاشۇ بۇرۇتنىڭكى ئاشۇ تېرىنىڭكى ئاق كۆرۈلۈپ قالغان قەدەر بۇ بۇرۇتنىڭ ئۆزى شۇنچىلىك نېمە قىلىدۇ، ئۇنى ئالىتى، بۇ يەردىكى مەنى. ياكى بولمايدۇ قىرقىيتتى دېگەن يا قويتتى دېگەن نېمىدە مەنىدە. ۋە ئالىتى ئىمام ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئىككىسىنى، يەنى بۇرۇت بىلەن ساقالنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلدى؟ ئالىتى. بۇرۇت بىلەن ساقالنىڭ ئوتتۇرىسىدىكى ماقال بار. مانا مۇشۇ يەرنى نېمە قىلدى؟ مۇشۇنىچۇ ئالىتى ئىمام نېمە؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فىترەتنىڭكى قاتارىدىندۇر بۇرۇتنىچۇ قىرقىپچۇ ئېلىش، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى پىترەتنىڭكى قاتارىدىندۇر دېگىنىم، يەنى ئەسلى ئاللا تائالا ئىنساننىڭكى ئۆزىنى ئەسلى يارىتىشتا بىر خىل ھالەتتە نېمە قىلغان، ئۇ ياراتقان. ياراتقاندىن كېيىن ئاللا تائالانىڭ شۇ ياراتقان ۋاقتىدا ئىنساننىڭكى تەبىئىتىنىڭكى ئۆزى قانداق ھالەتتە بولۇشنىڭ ئۆزىنى، قانداق ھالەتتە بولسا ياخشى بولىدۇ، ئوبدان بولىدۇ، شۇ خىل ھالەتتە يارىتىشنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ فىترەت. شۇ دەيدۇ. دېگەندىكىن ئىنساننىڭكى ئەسلى پىترىتى نېمە؟ ئىنساننىڭكى ئەسلى پىترىتى بۇنىڭدا ئەقىل ۋە ئىلىمنى ئۆگىنىشتىن ئىبارەت بولغان بولغاندىكىن بۇنىڭغا لايىق بولىدۇ. يەنى بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىلىدىغان، ئۇقىدىغان، ئانى قىل، مانى قىلما دېسە، ئۇنى شۇ قىلالايدىغان ھەم ئىدارە قىلالايدىغان بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى شۇ شۇنداق بولىدۇ. ئەمما بۇ ئىنساندىن باشقا بولغان قالغان مەخلۇقاتلارنىڭ ئۆزى، مەسىلەن، ئېشەك، كالا، ئۇچارلىق، دېڭىزدىكى مۇشۇ نېمىلەر، جانلىقلارنىڭ ئۆزى دېسەك، مانا بۇلارنىڭكى ھەممىسى ئۆزىگە لايىق بولغان بىر خىل تەبىئەتى ياراتقۇلۇق. مانا دېڭىزغا يارىتىلغان نەرسىنىڭ دېڭىزدا سۇدا ياشايدىغان گەپ، ئاشۇ ماس قىلىپ يارىتىلغان، شۇ ئۇ يەردە ياشايدۇ، ئۇ يەردىن چىقىپ كەتسە ئۆلىدىغان گەپ. قانداقكى قۇرۇقلۇقتىن شۇنداق، قۇرۇقلۇقتىن چىقىپ كەتسە، ئۇ چاغ دېڭىزغا چۈشسە ئۆلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىنساننىڭ ئەسلى يارىتىشنىڭ شەكلىمۇ، مانا ئۇلاردا نېمە يوق؟ ئۇلارنىڭكى ئۆزىدە بىلىدىغان، ئۇقىدىغان ئەقىل بىر نەرسىچۇ يوق. ئۇنى ئاللا تائالا بىز ئىنسانلارغا مەنپەئەت ئالسۇن دەپ نېمە قىلغان، ئۇنى ياراتقان. مانا ئىنسانلارنىچۇ ئاللا تائالا بىر ئەسلى تەبىئىتىدە بىر نەرسە بىلىدىغان، ئۇقىدىغان، تەپەككۇر قىلالايدىغان، ئويلىنالايدىغان، ما نەرسە مانداق قىلسا ماقۇل دەپ ئۇ ئىشنى قىلالايدىغان، باشقۇرالايدىغان، ئىدارە قىلىدىغان بىر مەخلۇق قىلىپ ياراتقان. مەخلۇق قىلىپ ياراتقاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئىنسانلارنىڭ ئەسلى تەبىئىتىدە ئىنساننىڭ ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن بۇ يەردە نېمە دەيدۇ؟ بۇرۇتنى قىرقىپ تۇرۇش. بۇرۇتنى قىرقىماي ئۇ چاغدا ئۇزۇن ئۆستۈرۈۋېتىشنىڭ ئۆزى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىگە نېمە بۇ؟ زىت. ماس كەلمەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ئىنساننىڭكى ئۆزىنى مانا نېمە قىلغان؟ قالغان ھايۋانلارغا ئوخشاش پۈتۈن بەدەنلىرىنىڭ ھەممىنى تۈك قىلىپچۇ ياراتقانچۇ ئەمەس. شۇڭا ئۇ نېمە، قانداق ياراتقان ئۇنى؟ بادىئىل بىشرە. يەنى ئۇنىڭكى تېرىسىنىڭ ئۆزى ئاپئاق ئاشكارا بولىدىغان، كۆرۈلۈپ تۇرغان قىلىپچۇ ياراتقان. بۇنىڭغا لايىق بولغاندىكىن ئۇ يەردىكى بۇرۇتنىڭكى ئۆزى ئۇنداق سەت، ئۇنداق ئۆستۈرۈپ ئەمەس، ئۇنى قىرقىپچۇ تۇرۇشچۇ كېرەك. بۇ ئەسلى ئىنساننىڭ ئەسلى تەبىئىتى يارىتىش نېمىسىگە بۇ ماسچۇ كېلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. سەئىد ئىبن مۇسەييەب ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ رىۋايەتتىن. يەنى رىۋايەت. يەنى بۇ زاتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلدى دەيدۇ. فىترەت بەشتۇر. ياكى بەش پىترەتنىڭ قاتارىدىندۇر، دەپتۇ. ئەمدى ئىككى خىل رىۋايەت. بىرسى پىترەت بەشتۇر. يەنى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدىكى ماس كەلگەن تەبىئەت ئەسلى بولۇشقا تېگىشلىك، ئاشۇنداق بولۇشقا تېگىشلىك يارىتىلغان نەرسە بەش دەپتۇ. ياكى بولمايدۇ، پىترەتنىڭ ئىچىدە بەش خىل نەرسىچۇ بار دەپتۇ. بۇلار رىۋايەت ئەتكەن. بىرسى خىتان. ئوغۇل بالىلارنىڭكى ئۆزىنى نېمە قىلىش، ئۇنى خەتمە قىلىش. بىز بۇنى نېمە دەيمىز، ئۇنى ئەرەبچە نېمىدە، ئۇيغۇر تىلىدا خەتمە قىلىش دەيمىز. ئەسلى بۇ خەتەنە. خەتەنەدىن چىققان نېمە؟ كەستى دېگەن نېمە ئۇ؟ خەتەنە يەختىنۇ دەيدۇ، كەستى دېگەن گەپ. شۇ خەتەنە دېگەن گەپنىڭ ئۆزى خەتمە قىلدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن نۇننى مىمگە ئۆزگەرتىپلا بىز ئەرەب تىلىدا قوبۇل قىلغان بىر گەپچۇ بۇ. خەتمە قىلدى. يەنى خەتمە قىلدى، خەتنە قىلدىمۇ دەيدۇ بەزى يەردە. يەنى بۇ نېمە قىلدى؟ ئەر كىشىنىڭكى ئۆزى ئوغۇل بالا تۇغقان ۋاقتى، تۇغۇلغان ۋاقتىدا ياكى 7 كۈن بولغان ۋاقتىدا يا 7 ياش كىرگەن ۋاقتىدا شۇ ئارىلىق بولغان ئارىلىقتا شۇ ئەرلىك ئوغۇل بالىنىڭ ئۆزىنى، مانا ئۆزىنىڭكى ئەزاسىنىڭكى ئوشۇق بىر تېرىسى بار. شۇ تېرىسىنىڭ ئۆزىنى كېسىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ خەتمە. يەنى خەتنە دەپ مۇشتاقچۇ دەيدۇ. كەستى دېگەن نېمە ئۇ گەپ. مانا بۇ ئىشنىڭ ئۆزى، بۇ ئەسلى ئىنسانلارنىڭكى تەبىئىتىگە ماس كېلىدىغان قىلىقلارنىڭچۇ قاتارىدىن. نېمىنى؟ قىلىق قاتارىدىن. شۇڭا بۇ خەتمە قىلىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا، ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى دەپ قارايدۇ ئۇنى؟ شوئار دەپچۇ قارايدۇ. قانداقكەن؟ مانا ناماز، زاكات، مانا ئۆلىمالار، ئەرەب تىلى، قۇرئانى كەرىم، ھەدىس، ھىجاب دېگەنلەرنىڭ ئۆزى مانا ئىسلام دىنىمىزدىكى مەسچىت، مۇئەززىن، ئەزان دېگەنلىدەك بۇ نەرسىلەرنىڭ ئۆزى شوئار بولغاندەك، مانا بۇ خەتمە قىلىشنىڭكى ئۆزىمۇ بىر ئەرنىڭكى ئۆزى بۇ مۇسۇلمانلىقنى بىلدۈرىدىغان، شۇنداقلا قاراپ خەتمە قىلغان بولسا مۇسۇلمان، بولمىسا مۇسۇلمان ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر ئالامەت. بۇ نېمە ئالامەت؟ ئۇنىڭ ئۈچۈن خەتمە قىلىشنىڭ ئۆزى ناھايىتى مۇھىم دەپ نېمە قىلىدۇ؟ قارايدىكەن، سۈننەتتە بولسۇن، بۇنى ۋاجىپ دەپچۇ قارايدۇ. بۇ نېمە دەپ قارايدۇ؟ ۋاجىپ دەپچۇ قارايدۇ. ئىككىنچىسى ئىستىھداد. ئىستىھداد دېگەن گەپ، يەنى ھەددە يەھۇدۇ دېگەن ئىشتىك دېگەن گەپ بولىدۇ. ھەددە يەھۇدۇ دېگەن ئىشتىك دېگەن گەپ، ھەدىد دېگەن تۈمى دېگەن گەپ. تۈمىنى ئىشلەتتى دېگەن گەپ. يەنى تۈمىنى تەلەپ قىلىپ، ئۇ ئادەم ئەكىرىپ، سەپەرلەر بابىدا بولغان ئىكەن، بۇنى ئىشلەتتى دېگەن گەپ. بۇ يەردە لۇغەت مەنىسى ئۇ بولسىمۇ، لېكىن ما يەردە ئىشلىتىۋاتقان مەنىسىنىڭ ئۆزى، مانا، ئەر ياكى ئاياللارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى قولتۇق باشقا يەرنىڭ ئۆزىگە ئۇ يەردىكى تۈكنى ئېلىش ئۈچۈن ئۇستىرا ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىگە نېمە قىلىش؟ ئىشلىتىش دەيدۇ. بۇ نېمە قىلىش؟ ئۇنى ئىشلىتىش. مانا بۇ ئىنسانلارنىڭكى ئەسلى تەبىئىتىگە ماس كېلىدىغان بىر قىلىقنىڭكى قاتارىدىن. ئەگەر ئۇنداق بولمىسا، بۇ قىلىقنىڭ ئۆزى ئىنسانلاردا بولۇپ قالغان بولسا، يا ئەر ئايالنىڭ ئۆزىدە ناھايىتى سەت تۇيۇلىدۇ. ھەممە ئادەم سەت كۆرىدىغان ئىش يەنى. ئۈچىنچىسى، قولتۇقنىڭكى تۈكىنى يۇلۇش. بۇ ئەسلى ئىنساننىڭ، ئەسلى ئىنسان بولۇش ئېتىبارىدىن تۈكنى ئۆستۈرمەسلىك كېرەك. مانا بەشىنچىسى. تۆتىنچىسى. تەقلىمۇل ئەزفار. تىرماقلارنى ئېلىش. ئەمدى قەللەمە يۇقەللىمۇ تەقلىم دەيدىگەن كەستى دېگەن گەپ، يەنى مۇنداق پىچاق بىلەن نەرسە كەسكەن بولسا، بۇنى قەللەمە يۇقەللىم تەقلىم دەيدۇ. يەنى يوقاتقان بولسا، يەنى ئىزالە. بۇ يەردە ئەزپار دېگەن گەپنىڭ ئۆزى زۇپرۇن دېگەن ئاشۇ مۇپرەتنىڭ جەمئىسى ئەزپار بولىدۇ. بۇ يەردە ئەزپار دېگەن گەپنىڭ ئۆزى جەمئىي بولۇشى پۇت ۋە قولنىڭكى تىرمىقىنىڭكى ئۆزىنى ئۆستۈرمەي، ئۇنى ۋاقتىدا، ۋاقتىدا نېمە قىلىپ تۇرۇش كېرەك، ئۇنى ئېپچۇ تۇرۇش كېرەك. مانا بۇ نېمە بۇ؟ ئەسلى پىترەتنىڭ قاتارىدا بولۇپ، بۇ ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغان مۇھىم سۈننەتلەرنىڭ نېمىسىدىن، قاتارىدىن. بۇ تىرماقنىڭكى ئېلىشنىڭ ئۆزى پەقەت ئەرگە خاس ئەمەس. بۇ شۇنىڭ ئەينى زاماننىڭ ئۆزىدە ئەر-ئايال ھەر ئىككىلىسىگىچۇ بۇ نېمە ئۇ؟ مۇھىم نەرسىنىڭ قاتارىدىن. شۇڭا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كۇپۇر ئاياللارنىڭكى، كۇپۇر كىشىلەرنىڭكى مۇشۇنداق ئوخشايدىغان تىرمىقىنى مۇشۇنداق ئۆستۈرۈۋاتقان قىلىقنى قىلىش ئارقىلىق مۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ياكى بۇ ئايالنىڭ ئۆزى جەزمەن ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغان يول بويىچە، يەنى سۈننەت بويىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى بويىچە ئەمەل قىلمىغانچۇ بولىدۇ. بۇ ئېغىر دەرىجە نېمە ئۇ؟ گۇناھ. ئەمدى بەشىنچىسى، بۇرۇتنى نېمە قىلىش؟ ئۇنى قىرقىش. قەس دېگەن نېمە قىلىش؟ ئۇنى قىرقىش دەيدۇ ئەمدى. مانا بۇ بۇرۇتنىڭكى ئۆزىنى ئۆستۈرمەسلىك. ئەمدى بۇنىڭكى ۋاقتى قانچىلىك بار؟ قايسى كۈندە قىلىدۇ؟ قانچە ۋاقىت قىلىش كېرەك دېگەننىڭ ئوتتۇرىسىدا بۇنىڭدا ھېچ ئېنىق بىر نەرسە شۇ يوق. لېكىن ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بۇنىڭدا، مەسىلەن، خەتمە قىلىشتا 7 ياشقىچىلىك ياكى تۇغۇلغان ھاماناملار ياكى بولمايدۇ، مانا ئالدى ئارقىنىڭ تۈكىنى ئېلىشتا، مەسىلەن، 40 كۈندىن ئۆتۈپ كەتمەسلىك كېرەك. شۇنىڭدەك قولتۇقنىڭ تۈكىمۇ شۇ. تىرماقنىمۇ مانا ھەپتىدە بىر ئېپچۇ تۇرۇش كېرەك. يەنە ئۇنىڭدىن باشقا، ئەمدى ھەدىس سابىت بولمىسىمۇ، مانا پالانى كۈنى پۇت-قولنىڭ تىرمىقى ئالسا، ما كۈنى مانداق بولىدۇ، ئا كۈنى ئانداق بولىدۇ دەيدىغان ئىمام نەۋەۋىنىڭكى ئاشتاق بىر نېمە بار؟ كىتابىدا ئاشۇنداق بىر گەپچۇ بار. ئەمما بۇنىڭدىن باشقا، مانا مۇئەييەن مانا شۇ كۈندە نېمە قىلسۇن، ئانى كۈنى ئالسۇن دېگەن گەپ يوق. لېكىن شۇ ئۆسۈپ كەتتى دېگەن ئاشۇ ئېھتىياجغا ئاساسەن، شۇ ئالمىساق بولمايدىغان ۋاقىتتا دەرھال نېمە قىلىش كېرەك بۇنى؟ ئاي، بۇرۇت ۋە ھاكازا بىر نەرسە كېرەك، شۇ ئېلىش كېرەك. شۇنىڭدەك بۇرۇتنىڭكى ئۆزى. مانا ئاشۇنداق بەك ئۆسۈپ كەتسە، بۇنىڭدىن مانا قاچىنىڭكى نېمىسىنىڭكى ئۆزىگە ئاشۇنداق يۇقۇپ ئاشۇنداق قىلىپ قالسا مەكرۇھ دېگەن ئاشۇنداق نېمىلەرچۇ، گەپلەرچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇرۇتنىڭكى ھەددىدىن زىيادە ئاشۇرۇپ ئاشۇنداق قويۇۋېتىشنىڭ ئۆزى، مەسىلەن، ما يەردىكىدەك ئۇلارنىڭكى قويۇشنىڭكى ئۆزى بىر خىل نېمىنى نېمە قىلىدۇ؟ ئاساس ئىدېئولوگىيەنى ئاساسچۇ قىلىدۇ. بۇ يەردە مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مەسىلەن، باشقا يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق بۇرۇتنى ناھايىتى ئۇزۇن قويۇشنىڭ ئۆزى ئۆزىنىڭكى بەتمەزھەپ بار. شۇ بەتمەزھەپنى بىلدۈرىدىغان بىر ئالەم نېمە ئۇ؟ بىر سىمۋول. بۇ سىمۋول شەكلىنىڭ ئۆزىدە بۇرۇتنى ئاشتاق بۇرۇتلىرىمىزنى يوغان قويىدۇ. بىر قويۇشنىڭ ئۆزى بۇ ھېلىسىگە ئەمەل قىلمىغانلىق. ئۇ ئىسلام دىنىمىزدىكى ئازغۇن پىرقىلار بولغان، مەسىلەن، شىئە ياكى بولمايدۇ، مەن ئەلەۋى ياكى بولمايدۇ، ئۇنىڭ باشقا دۇرۇزى دەيدىغان ئاشتاق بىر پىرقىلارنىڭكى ئاشتاق بىر ئادىتى بار. شۇ ئادەتكە ئاساسەن بۇلارنىڭكى ئەركەكلىرى بۇرۇتنى بەك يوغان قويىدۇ. چۈنكى بۇلار ھېلىقىچۇ نېمە قىلمايدۇ بۇلار؟ ئۇنىمايدۇ. ئەمما بىز ئۇنداق نېمە قىلمايمىز ئۇنى، ئۇ ئىشنىچۇ قىلمايمىز. بابۇ تەقلىمىل ئەزفارى. مانا بۇ ئەر-ئاياللارنىڭكى تىرماقلىرىنى داۋاملىق ئېلىپ تۇرۇشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. مانا تەقلىمۇل ئەزفار، مانا ئالدىنقى ئايەتتىكى دەرس دېگىنىمىزدەك. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، فىترەتنىڭكى قاتارىدىندۇر ئانەنىڭكى تۈكىنىچۇ ئېلىش. جىنسىي ئەزانىڭكى، ئانە دەيدۇ، جىنسىي ئەزانىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ئانەتۇنچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن جىنسىي ئەزادىكى جايدىكى ئاشۇنىڭ تۈكىنىچۇ ئېلىش، تىرماق ئېلىش، بۇرۇتنىچۇ قىرقىپ تۇرۇش. مانا مۇشتاقچۇ بولسا بۇ پىترەت قاتارىدىندۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دەيدۇ پەيغەمبەر، فىترەت بەشتۇر. پىترەت نېمىدۇر؟ بەشتۇر. مانا بۇمۇ شۇنداق دەيدۇ، بۇ ھەدىستىمۇ خەتمە قىلىش. مانا بەدەندىكى تۈكلەرنى، يەنى ئۇ يەر بۇ يەردىكى ئېلىشقا تېگىشلىك بولغان تۈكلەرنى ئېلىپ تۇرۇش، بۇرۇتنى قىرقىش، تىرماقنى ئېلىش، قولتۇقنىڭ تۈكلىرىنى يۇلۇپچۇ تۇرۇش. مانا مۇشۇ پىترەتنىڭ قاتارىدىندۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئەمدى ئىسلام دىنىمىز، ئىسلام دىنىمىز مانا ئىنسانلارنىڭكى مەدەنىي ئىكەنلىكىنى، مانا ئۇنى مەدەنىي ئىكەنلىكىنى ئىسپاتلاشتا ھەم شۇنداق بولۇشتا مانا ئىسلام دىنىمىز مۇشۇنداق تەلىماتلارنىچۇ بەرگەن. بولمىسا مۇسۇلمان بولمىغان مىللەتلەرگە قاراپ باقايلى. مانا ئاش تەرەپتىن بولغان بىر يېرى تۈكىنىڭ شۇنداق ئۇزۇن، ھېچ بىر يەرنى قىلمايدۇ، بۇ ھالال ھارام بىلمىگەندىكىن. شۇنىڭدا بۇلار ئاندىكىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ مۇسۇلمانلاردىن ئۆگىنىپ، ئاندىكىن بۇنداق ئەزالار چىققان ئاش تۈك-پۈكنىڭكى ئۆزىنى ئۇ يەر بۇ يەرنىڭ ئۆزىنى ئاشتاق ئېلىپ تۇرۇش كېرەككەن دەپ، بۇلارچۇ ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى؟ ئەمدى بۇنى ئۆگىنىپ، ئۇلار ھازىر بۇنىڭدىن بىر قەدەر نېمىگە يۈكسەك دەرىجىگە كېتىپ قالدى. ئەمدى مۇسۇلمانلارنىڭ ئۆزىمۇ قالدىدۇ. ئەمما مۇسۇلمانلار ئۆزىمۇ شۇ قالدى. بۇنى مۇسۇلمانلارنىڭكى ئۆزىدە ئاللىماقاچان پەيغەمبەر ئەلەيھىسسالام بەركىتىپ بولغانچە نېمە ئۇ ئىش ئەمدى. يەنە ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇخالىپەتچىلىك قىلىڭلار مۇشرىكلارغا. مۇشرىكلارغا نېمە قىلىڭلار؟ مۇخالىپەتچىلىك قىلىڭلار. دەيدۇ. خالەپۇ، خالىپۇ دېگەن گەپنىڭ ئۆزى خالەپە، يۇخالىپۇ، مۇخالىپەتتىن چىققان بۇ نېمە ئۇ؟ ئەمر. ئۇندا مۇخالىپ قىلىڭلار، يەنى مۇشرىكلارغا ئۆزلەرنىڭكى ئىش ھەرىكەتلىرىدە ئۇنىڭغا دورايدىغان بولماي، ئۇنىڭ قارشى ئىشىنىچۇ قىلىڭلار. شۇنىڭ قاتارىدا نېمە قىلىڭلار؟ ۋەپپىرۇل لۇھا. ساقالنىڭكى ئۆزىنىچۇ تولۇق قويۇۋېتىڭلار. ئۇنىچۇ ھېلىقى يوق قىلىپ ئۇنداقچۇ قىلماڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى ۋەپپەرە يۇۋەپپىرۇ تەۋفىر دېگەن نېمە؟ ۋەپر دېگەن تولۇق قىلدى دېگەن گەپ. لۇھا دېگەن لەھيەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ يەردە دېگىنى، مۇشرىك دېگىنى شۇ ۋاقىت ئۆزىدە بۇ يەردە كۆزدە تۇتقىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەرەب يېرىمىغا ئارىلىقى ئەڭ يېقىن بولغان پارسلاركەن. ئىرانلىق. ئىرانلىقلارنىڭكى ئادىتىدە بۇلار تاز بۇرۇتنى تاز ئۇزۇن قويۇپ، ساقالنى قىرقىپ، ساقالنى چۈشۈرۈپ مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ باركەن. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سىلەر ئۇنداقچۇ قىلماڭلار، ساقىلىڭلارنى قويۇڭلار، بۇرۇتۇڭلارنى قىسقارتىڭلار، دەپ شۇنداق دەپتىكەن. ئۇ بۇرۇتنىڭكى ئۆزى نېمە قىلىڭلار، ئۇنى قىسقارتىڭلار. ئۇنى نېمە قىلىڭلار؟ تېرىسىنى كۆرسىتىڭلار. ئۇنچۇ يالىڭاچنى يوقىتىپ، ئازراق بولسۇن بۇرۇتنىڭ ئۆزىنى قىرقىپ، مانا مۇشتاقچۇ قىلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېگەن. ۋە بىرسى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاچان ھەج قىلسا يا ئۆمرە قىلسا، پەيغەمبەر ئىبن ئۆمەر ئۆزىنىڭكى ساقىلىنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ تۇتتى. قەبزە قىلىپ مۇنداقچۇ تۇتتى. ئاندىن بولغاندىكىن بۇنىڭدىن مانا ئاشۇنداق بىر نېمەسى ئوشۇق بولدى، ئۇ نەرسە. يەنى بىر تۇتامدىن ئازراق ئوشۇق بولغان بولسا، ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى ئالىتتى. ئۇنى ئوشۇق كەتكەن بولسا، ھەددىدىن زىيادە سەت بولۇپ كېتىدۇ، دەپ ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى مانا مۇشۇنچە ئالىتتى، دەپ مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دېگەن گېپىنىڭ ئۆزىچۇ مانا مۇشۇ ئىكەن. قىلىقى نېمە ئىكەن؟ مۇشۇ ئىكەن. ئاندا بولغاندىكى ساقالنى قويۇشنىڭ ئۆزى، ساقالنى قويۇشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا مۇشۇ ھەدىسىگە ئاساسەن بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى ئامال بار بۇنى نېمە قىلىش كېرەككەن؟ كاپىرلارغا دوراپ قالماسلىق ئۈچۈن مانا ئاشۇنداقچۇ قويۇشچۇ كېرەككەن. بۇرۇتنىچۇ ئېپچۇ تۇرۇش كېرەككەن. ئۇنىڭغا ئوخشايدىغان بۇرۇتنى قويۇپ، ساقالنى قىرقىيدىغان ئىشنىچۇ قىلماسلىقچۇ كېرەك. بابۇ ئىپائىل لۇھا. بۇ ساقالنىڭكى ئۆزىنى مانا قويۇشنىڭكى ئۇزارتىپ كەڭرەك قويۇشنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئەپا يۇپى ئىپائەن دېگەن كۆپ قىلدى دېگەن گەپ. ئەپا يۇپى ئىپائەن دېگەن نېمە قىلدى؟ كۆپ قىلدى، ئۇنى تولۇق بىر شەكىلدە قىلدى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى لۇھا دېگەن گەپنىڭ ئۆزى مانا ھازىر دېگىنىمىزدەك لىھيەتۇننىڭكى جەمئىسى بولۇپ، ئەر كىشىلەرنىڭكى بۇ نېمىگە مەلۇم ياشقا كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرگە نېمە چىقىدۇ؟ تۈكچە چىقىدۇ. تۈك چىققاندىن كېيىن شۇ ئىڭەكلىرى ئۇ يەر بۇ يەرنىڭ ئۆزىگە بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ساقال چۇ دەيدۇ، يەنى. لۇھا، لىھيەتۇن، لۇھا دەپچۇ ئاتايدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئەر كىشىلەرگە نىسبەتەن ئاشۇنداق ساقال قويغان ۋاقتىدا مۇشرىك كاپىرلارغا ئوخشاش ئۇنداق قىلىپ قويماستىن، ساقالنى ئۆزى شۇ سەل تولۇقراق، سەل كامىلراقچۇ مۇشۇنداق نېمە قىلىڭلار، قىلىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى ئەپەۋ دېگەن نېمە دېگەن گەپ؟ قۇرئانى كەرىمدە ئەپەۋ دەپ كېلىدۇ. ئەپەۋ دېگەن گەپ، يەنى كەسەرۇ دېگەن گەپ، كۆپ بولدى دېگەنچۇ مەنىدە. ئۇنداق بولغاندىكىن، ۋە كەسۇرەت ئەمۋالۇھۇم. يەنى ئۇ يەردىكى ئۇلارنىڭكى ماللىرى كۆپ بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى مانا ئەپەۋ دەپ سۇلاسى مۇجەررەت بولسىمۇ، ئۇنىڭكى نېمە سۇلاسى مەزىد بولغان ئەپا يۇپى دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھەر ئىككىلىسى، سۇلاسى مۇجەررەت ياكى سۇلاسى مەزىد بولسىمۇ، ئۇ چاغدا بۇ ئىككىلىسى مەنىسى ئوخشاش. نېمە بولدى يەنى؟ كۆپ بولدى، يەنى تولۇق بولدى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىسىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئىپائۇل لۇھا دېگەن گەپنىڭ ئۆزى ساقالنى سەل تولۇقراق چۇ قويۇڭلار دېگەن نېمە ئۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىنھەكەمۇ شاۋارىبە. مانا بۇ بۇرۇتلارنىڭكى ئۆزى ناھايىتى بەك نېمە قىلىڭلار، قىرقىڭلار. ئۇزۇنچۇ قويماڭلار. ۋە ساقالنىڭ ئۆزىنى شۇ تولۇقچۇ قويۇڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، بۇنىڭدا دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ گەپنى دېيىشنىڭكى ئۆزى، بۇنىڭغا قارىتا شۇڭا ساقالنىڭكى قويۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. ئەمدى ساقالنىڭكى ئۆزىنى قىسقا قويامدۇ، ئۇزۇن قويامدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا بۇ يەردە نېمە ئۇ؟ ئىختىلاپچۇ بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننەتنىڭكى ئۆزى بىر قانچە خىل بولۇپ، بىر سۈننەتنىڭ ئۆزى بۇ يەردە بەزى بىر سۈننەت بار. سۈننەتنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن مانا ئىنسانلارنىڭ ئۆزىگە دىننى ئۆگىتىش جەھەتتە بولغان سۈننەت بار. بۇ سۈننەتنىڭكى ئۆزىگە جەزمەن نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا ئەگىشىش كېرەك. ئەگەشمىسە قەتئىيچۇ بولمايدۇ. يەنە بىر سۈننەت بار. ئۇ سۈننەتنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەر كىشى بولۇش ياكى بىر ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ئۆزى مەسىلەن، تەرەت دېدى، تەرەت ئالدى، ئاياغ ماڭدى، ئۇخلىدى، خوتۇن ئالدى دېگەنلىدەك بىر ئىش بار. مانا بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قىلدى، ئانداق قىلدى، بۇنىڭ دىنىي تەرىپى ۋە ئۆرپ-ئادەت تەرىپى بار. شۇنىڭدەك يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئاللا تائالا مەخلۇقاتلارنىڭ ئىچىدىن قايسى نەرسىلەرنى قانداق ياراتقان بولسا، ئۇنى ھەم ئۇقتۇرۇش، ئۇنى خەۋەر بېرىش نېمىسى بار، ۋەزىپىسى ھەم ئىشىچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن ئەر كىشىنىڭكى ئەسلى يارىتىشنىڭكى نېمىسىدە ساقاللىق مەلۇم ياش كەلگەندىن كېيىن، مانا بۇنداق بىر يارىتىش ئانداق بولغاندىن بۇنىڭغا قارىتا بۇ سۈننەت بولۇپ، بۇنىڭغا قارىتا شۇ ۋاقىتتا ئەر كىشىنىڭكى ئۆزىنى شۇنداق ھالەتتە قويۇڭدىن كېيىن ئاياللارغا نېمە قىلىپ قالماڭلار، ئوخشىماڭلار. چۈنكى ئاياللارنىڭكى ئۆزىدە ئاللا تائالا ساقال چىقمايدىغان، بۇرۇت چىقمايدىغان نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ياراتقاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداق قىلىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئىزاھلاپ بېرىشتىكى، ئىزاھلاپ بېرىشتىك ھەم ئىرشاد شەكلىدە ئوبدان بولىدىغان تەرىپىنىڭ ئۆزىنى بۇ يەردە نېمە قىلدۇق، ئۇنى كۆرسەتتۇق. كۆرسىتىش ئارقىلىق شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىسنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ نېمە قىلدى ئۇنى دەيدۇ ئەمدى. شۇڭا بەزى ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇنداق شەكىلدە بولسىمۇ، گويا ساقالنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭ ئەينىدەك ئاشۇنداق قىلىۋالىدىغان ئاشۇنداق بىر ئىنسانلار بار. مانا بۇ كۈنىمىزدىكى ھازىرقى سەلەپىي دەۋاتقان ئاشۇ ئىنسانلارنىڭكى تاشقى سىمۋولىنىڭكى ئالامىتى مانا بۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. پەقەت كىيىۋالغان كىيىم، يەنە بىرسى قويۇۋالغان ساقالغا قاراپ، مانا ئىسلام دىنىنىڭ ھەممىسى مۇشۇ، بۇنىڭدىن باشقا يوقتەك ئاشۇنداق نېمە قىلغانكەن، ناھايىتى مۇھىم بىلىۋالغانكەن. ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن بىرلىكتە، ساقال بىلەن بىللە كىيىم-كېچەك ئاشۇنداق قىلسا مۇسۇلمان بولدى تولۇق دەپ، قالغان ئىش بىلەن كارى يوق، ئەھمىيەت بەرمەيدىغان مۇشۇنداق نېمە ئۇ كىشىلەرچۇ بار. بۇ دېگەندەك نېمە ئەمەس ئۇ، توغرىچۇ ئەمەس. بۇ بىر نەرسىنىڭ بابىكى زىكىر قىلىنىدۇ، ئۇ نەرسىنى مانا ئاق تۈك ھەققىدە. باشتىكى ئاق تۈك، يەنى شەيب، قېرىلىق ھەققىدە دېيىلغان نېمە بار؟ گەپ بار. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى بىر ئادەم مەلۇم ياشقا كەلگەندىن كېيىن يا كېسەللىك سەۋەبى بىلەن بالدۇر دېگەندەك مۇشۇنداق بېشىنىڭ ئۆزى يا ئۇ يەر بۇ يەرنىڭ ئۆزى نېمە قىلىپ كېتىدىغان گەپ، ئاقىرىپ كېتىدىغان گەپ. ئاقىرىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغدا بۇنى شۇپپىتىم قويىمىزمۇ ياكى بويايمىزمۇ يا قانداق قىلىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب بۇ دەيدۇ ئەمدى. دېدى مۇھەممەد ئىبن سىرىن، سورىدىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئايا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ساقال ۋە چېچىنى بويىغانمۇ؟ دەپ نېمە قىلدىم؟ سورىدىم. سورىسام، مانا دېدى مۇھەممەد ئىبن سىرىن، مانا ئەنەس، يەتمىگەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شېيىپكە يەتمىگەن. يەنى ئاق چاچ بولۇش، يەنى ئاق چاچ بولۇش دېگەن بىر ھالەتكە يەتمىگەن، پەقەت ئاز شۇ يەتكەن. يەنى ئاز يەتكەنكى، بەزى رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بېشىدىكى ساقال ئاق تۈكنىڭ ئۆزى 17 ياكى 19 ياكى 20 نەچچە دانە ئاق تۈكچۇ بارتى. ياكى بەزىلەردە دەيدۇ، ساقال بىلەن بۇرۇتنىڭ ئارىلىقىدا بولغان مانا مۇشۇ يەردىچۇ بارتى بىر تۈك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كەتكەن ۋاقتىمىزدا دېگەن ئاشۇنداق نېمە بار؟ رىۋايەتچۇ بار. دېدى سابىت، سورالدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بوياشتىن، چېچىنى، ساقىلىنى مۇشۇنداق بويىغانمۇ دەپ نېمە قىلدى، بۇنىڭدىن سورالدى. سورالغان ۋاقتىدا دېدى ئەنەس، جەزمەن شەن يەتمىگەن ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئانداق بىر ھالەتتىكى بويىلىدۇ. چېچى ئاپئاق ئاقىرىپ، ئۇ چاغنى بويايدىغان بۇنداق بىر ھالەتكە نېمە قىلمىغان، تېخىچۇ يەتمىگەن. ئەگەر خالىسام مەن شۇنىڭكى مەن سانىغايمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاق چاچلىرىنى ئۇنىڭكى ساقىلىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساقىلىدا ئاق چاچنى مەن سانىغان بولسام، مەن نېمە قىلدىم، ئۇنى سانايتتىم. يەنى بىر قانچە تال شۇ بارتتى. دەپ شۇنداق دېدى. بۇ يەردە ئەمدى شاماتەتۇن. شەمەتە يەشمۇتۇ شەم دەيدۇ، بۇ يەنى شابە يەشىبۇ شەيب دېگەن ئاقاردى دېگەن نېمىدە مەنىدە. شاماتەتۇن دېگەن گەپ، شاماتەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئاق تۈك دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساقىلىدىن بىر قانچە نېمە بارتتى، ئاق تۈكچۇ بار، سانىسام سانىيالايتتى. يەنى جىقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساقىلى ئۇنچىۋالا ھېلىقى بوياش ھالەتكىچۇ كەلمىگەن دەيدۇ. يەنى بويىمىغانتى دېگەن گەپ. ئوسمان ئىبن ئابدۇللا ئىبن مەۋھەبتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئوسمان. ئەۋەتتى مېنى، مېنىڭ ئەھلىم ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا قېشىغىچۇ ئەۋەتتى. بىر قاچا بىلەنكىن، سۇدىن بولغان بىر قاچا بىلەن بىرلىكتە ئۇممۇ سەلىمە قېشىغا ئەۋەتتى ۋە قەبزە قىلدى. مەن ئىسرائىل، ما ھېلىقى ھەدىسنىڭ ئىچىدىكى، ھەدىسنىڭ ئىسرائىل دېگەن بىر ئادەم بار. مەن تۇتتى ئىسرائىل ئۈچ بارمىقىنى تۇتۇپتۇ. يەنى قاچىنى ئەۋەتتى دېگەن گەپ، شۇ قاچىنىڭ ئىچىگە سۇنى قوشۇپ، ئۈچ بارماقتا مۇنداق تۇتۇپ، مۇنداق ئەۋەتتى دەپ كۆرسىتىپتۇ. بۇنى ئاۋۇ مالىك ئىبن ئىسمائىل دەۋاتىدۇ. مانا ئۈچ بارماق بىلەن قەبزە قىلدى بىر قاچىدىن، قۇسسەت دېگەن بىر قاچىدىكى، ئۇنىڭدا بىر تۈك بار پەيغەمبەر ئەلەيھىسسالام تۈكلىرىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام چاچلىرىدا بىر چاچ بار، بىر قاچا باركەن، قۇسسە دەپ ئاتىلىدىغان. شۇنىڭدا ئۈچ دانە بارماقلارنى تۇتۇپ، كىچىككەن ئەمدى. شۇنچە ئەۋەتىپتۇ. شۇ بارتى دەيدۇ، ئۇممۇ سەلىمە قېشىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ساقىلىنى ۋە تۈكىنىمۇ ئاشۇ كىچىككىنە قۇسسە دەپ ئاتىلىدىغان ئاشۇ قاچىنىڭ ئىچىگە ساقلاپ ئېلىپ قويۇپتىكەن. ۋە بەردى، مانا قاچانكى بىر ئىنسانغا بىر كۆز يەتسە، يەنى كۆز تەگسە، ياكى بىردە بىر شەي يەتسە، يەنى بىر ئاغرىپ كەپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئەۋەتىدۇ بۇ ئىنسان شۇ ئۇممۇ سەلىمىگە ئۆزىنىڭكى شۇ ئۇممۇ نېمىنىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ئاق قاچا ساقلاپ ئېلىپ قويغان مىخلەب، يەنى شۇ قاچىسى ئۈچۈن ئەۋەتىدۇ. ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۈكى بار بىر قاچىغا ئاپىرىپ، مانا ما سۇنىڭ ئۆزى بىر مۇنداق بىر قاچىنىڭ ئۆزىگە، ما سۇنىڭ بار چاچنىڭ ئۆزىنى مۇنداق بىر چىلاپ مۇنداق قىلىپ بەرگەن بولسىدىكىن، دەپ مۇشۇنداق ئەۋەتىدۇ. شۇنىڭ بىلەن مەن قارىدىم دەيدۇ، ھۇجەنگە. يەنى قاچىنىڭ ئىسمىنىڭ ئۆزى ھۇجەن. يەنى ئاشۇ ھەجلەلە دەيدۇ. يەنى ئاشۇ قاچىنىڭ ئۆزى يەنى ئەتراپىدا مۇنداق ئۇششاق، يەنى ھالقا بار. ئاشۇنداق بىر قاچىنىڭ ئۆزى ھۇجەن دەيدىكەن. شۇ ھۇجەنگە مەن شۇنداق قارىدىم. قارىسام كۆردۈم مەن بىر قانچە چاچلارنىڭكى قىپقىزىل قارا بىر قانچە چاچلارنى كۆردۈم. مەن مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى چېچىتى. ئۇنداق بولغاندىكىن ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا بار ۋاقتىدا ئىنسانلارنىڭ ئاشۇنداق كۆز تېگىپ كېتىپتۇ يا بىر ئىش قىپتۇ دېگەن بولسا، مانا بالىلىرى بىلەن بىرلىكتە بىر سۇغا قاچىنى ئېلىپ، ئۇ سۇغا ئەۋەتتى. ئەۋەتىپ ئاندىن كېيىن ئۇ قاچىنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۈكىنى، چاچىنى ئېلىپ، ئاندىن كېيىن قىلىپتۇ، ئانىڭغا چىلاپ قويۇپ، ئاندىن مۇنداق چۇپ ئەۋەتتى. شۇڭا پايدا قىلدى. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ما چاچنىڭ، ما رىۋايەتنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ چېچىنىڭ ئۆزى قىزىلكەن. يەنى ئۇزۇن مۇددەت قىزىرىپ كەتتىمۇ يا، مۇشۇنداق قىزىرىپ كەتتى ئىكەن. دېدى ئوسمان ئابدۇللا مەۋھەب. كىردىم مەن ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا شۇ بىر كۈنى شۇ كىردىم. كىرسەم شۇنىڭ بىلەن چىقاردى ئۇممۇ سەلەمە بىزگە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى چېچىدىن بولغان بىر چاچنى چىقاردى، مەخدۇب بولغان ھالەتتە. يەنى بويالغان ھالەتتىكى بىر چاچنى چىقاردى. دەيدۇ. ئەمدى ئا رىۋايەتتە مانا ئۇ قىزىلتى دەپتۇ. مانا بويالتى دەپ، بوياق دېگەن قارىمۇ، قىزىلمۇ، ئاقمۇ، ھەر خىل بولىدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چېچىنىڭ ئۆزى يا ئۇزۇن مۇددەت ساقلايمىز دەپ ئاشتاق قىلدىمۇ، ياكى شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق بويىغانمۇ، بويىغان ھالەتتە ئاشتاق ساقلانغانمۇ. لېكىن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى باشتا دېگەن ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چېچى تېخى ئۇنداق بىر، يەنى بويايغان بىر ھالەتكە كەلمىگەن. يەنى دېمەكچى بولغىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چېچى نېمە قىلمىغان، يەنى بويالمىغان. ئەمدى بويالىشنىڭ ئۈستىدە ئەنەس، ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يېنىغا قېلىپ قالغان ۋاقتى ئۆزىدە، ئاشۇ ئۆز ھالىتى ساقلاپ قالىمىز، يا ئۇزۇن مۇددەت ساقلايمىز دەپ، بەلكىم شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاق چېچى مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا مۇشۇنداق بويىغانچۇ بولغان، بويىغان بولۇشى مۇمكىن دەپ مۇشۇنداقچۇ دەيمىز ئەمدى. ۋە دېدى، بىز ئۈچۈن ئەبۇ نۇئەيم. دېدى ئەبۇ نۇئەيم، ھەدىس بايان بىزگە نۇسەير ئىبن ئەبىل ئەشئەس. بۇ كىشى بولسا ئىبن مەۋھەبتىن، شۇنداق دەپكى، جەزمەن ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا كۆرسەتتى. ئۇممۇ سەلەمە شۇ ھېلىقى ئىبن مەۋھەبكە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چېچىنى قىپقىزىل بولغان دەپ شۇ كۆرسەتتى دەيدۇ. مانا قىزىل دەپتۇ. يەنى ئۇ چاغدا كۆرگەن ئادەم يا ئايدىڭدا، يا قاراڭغۇدا، ياكى مۇنداق يەردە ئاشۇنداق ھەر خىل بىر شەكىلدە كۆرگەن، كۆرۈپ قالغان بولۇشى مۇمكىن. ياكى چىراغنىڭ قېشىدا، مەسىلەن، سۇنى ئۆزى نېمە بولسا، ئانىڭ ئىچىدىكى چاچنىڭ ئۆزى قىزىل كۆرۈپ قالغان بولۇشى مۇمكىن. يەنى ھەر خىل كۆرگەن. يەنى كۆرگەن ئادەم ئۆزىنىڭ كۆزىگە ئاساسەن قانداق كۆرگەن بولسا شۇنى شۇ رىۋايەت قىلىدۇ. بەزى بويىلىپتۇ دەيدۇ، بەزى قىزىل دەيدۇ، مۇشۇنداق ئەمدى. يەنى بۇ يەردىكى ئاساس بولغان گەپ، بىر ئادەمنىڭكى چېچى، يا ئايالنىڭكى، ئەرنىڭ چېچى ياكى ساقال بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى مۇشۇنداق ئاقىرىپ كەتسە، بوياشقا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىدا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا بوياشقا بولىدۇ. ھەدىسكە ئاساسەن. لېكىن قايسى رەڭدە بوياش كېرەك؟ مانا بۇ رەڭنىڭكى ئۆزىدە ئاق، نېمە، قارا رەڭدە بولماي، باشقا رەڭدە بويىسا، مانا بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ھەدىسكە ئاساسەن. بابۇل خىزاب. بۇ چاچلارنى بوياشنىڭكى ھەققىدىكى بابتۇر بۇ. يەنى بىر ئادەمنىڭ چېچى ئاشۇنداق ئاقىرىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ چاچنىڭ ئۆزىنى مانا بويىسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن يەھۇدىي ۋە ناسارىلار ئۇلار نېمە قىلمايدۇ؟ ئۇلار ئۆزىنىڭكى چېچى، ساقال مۇشۇنداق ئاقىرىپ كەتسە ئۇنچە بويىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلەر بۇنىڭغا مۇخالىپەتچىلىك قىلىڭلار. يەنى نېمە قىلىڭلار دەيدۇ؟ بوياڭلار سىلەر. ئۇنىڭغا ئوخشاش شۇ پېتى ئاپئاق ئاشۇنداق قىلىپ قويماي، باشقا رەڭدە نېمە قىلىڭلار ئۇنى؟ بوياڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. دېگەندىكىن ئەمدى بوياش كېرەككەن. ئەمدى بۇ بۇيرۇقنىڭ ئۆزى نېمە؟ بۇ بۇيرۇقنىڭ ئۆزى ۋاجىپ ئەمەس. چۈنكى سۈننەتتە دېيىلگەن بەزى بۇيرۇقلارنىڭ ئۆزى كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە سۈننەت دەپ ئاتىلىپ، ئۇنىڭكى ئەڭ تۆۋىنى مۇباھ ياكى ئىرشاد دېگەن مۇشۇ شەكىلدە شۇ بىلدۈرىدۇ. ئەمدى ئۇنىڭكى باشقىسى، ئەڭ يۇقىرىسى بار سۈننەتى مۇئەككەدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق قىلغان بولسا، ئۇ سۈننەتى مۇئەككەدە بولىدۇ. ئەمدى ئۇنىڭكى يۇقىرىسى پەرز. پەرزنىڭ ئۆزى ۋاجىپ دەپ قارىلىدۇ، يەنى سۈننەتى مۇئەككەدە. مەسىلەن، بايرام نامىزى، ئىككى بايرامنىڭ نامىزى دېگەنلىدەك، قۇربانلىق دېگەنلىدەك، بۇ پائالىيەتنىڭ ئۆزى ۋاجىپ دەپ قارايدۇ. بۇ سۈننەت دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىدا ئۆلگەنگە قەدەر نېمە قىلغان، ۋاپات بولۇپ كەتكەنگە قەدەر بۇنى قىلغان. ئۇنى قالدۇرماي. مانا مۇشۇنداق بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى سابىت بولغان بولسىمۇ، بۇ ۋاجىپ دەپچۇ قارىلىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقىسى سۈننەت، سۈننەت مۇئەككەدە. ئەمدى شۇنىڭكى ئىچىدىكى ئىبادەت شەكلىدىكى بولغان بولسا، ئادەم بۇنىڭكى ئۆزىنى يا ئىنسان بولۇش، يا ئەر كىشى بولۇش ئېتىبارى بىلەن ئەمەس، بۇنى تەپەككۇر يا تەجرىبە بىلەن ئۇققىلى بولمايدىغان ئاشۇنداق بىر ئىش بولغان بولسا، بۇ ئىلاھىي تەرەپتىن كەلگەن بىر ۋەھىي دەپ، بۇنىڭغا بويسۇنۇش ئۆزى قەتئىي نېمە ئۇ؟ ۋاجىپ. مەسىلەن، نامازنىڭكى نېمىلىرى، ۋاقىتلىرى، نامازنىڭكى رەكەتلىرى، نامازنىڭكى رۇكۇ، سەجدە، قىياملاردا نېمە-نېمىنى ئوقۇش، شۇنداق زاكاتنىڭكى نېمىلىرى بار، ئۆلچەملىرى بار. مانا بۇ، مانا ھەجنىڭكى نېمىسى بار، پائالىيەتلىرى بار. شۇنىڭدەك رامزاننىڭكى بەزى نېمىلىرى بار، قىلىقى بار، ئۇنىڭدىن باشقا جىھاد، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىشلار بار. بۇ ئىشنىڭكى ئۆزىنى بىر ئادەم ئويلاپ تۇرۇپمۇ تەپەككۇرمۇ تاپالمايدۇ. بۇ پەقەت ئىلاھىي تەرەپتىن كەلگەن نېمە ئۇ؟ قىرىق. مانا مۇشۇنى قىلغان ۋاقىتتا جەزمەن بۇنىڭغا ئەگەشمىسە شۇ بولمايدىغان گەپ. بۇنىڭغا ئەگىشىش نېمە؟ ۋاجىپ. ئەمدى ئۇنىڭدىن باشقىلىرى، مانا مۇشۇنداق جىققۇ ئەمدى ئۇنىڭ نېمىسىدە ئاز دەپ قويدۇق. ئەمدى ئۇنىڭ باشقىلىرى نېمە ئۇ؟ سۈننەت. ياكى مۇستەھەب دەپ ئاشتاقچۇ قارىلىدۇ. ياكى بولمايدۇ ئىرشاد دەپچۇ قارىلىدۇ. مانا بۇ يەردە، مانا سىلەر مۇخالىپ يەھۇدىي ناسارالارنىڭكى ئۆزى نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ يەھۇدىي ناسارانىڭ ئۆزى چاچى ئاقىرىپ كەتسە، ئۇ چاغ قويۇۋېتىدۇ بۇلار. بويىمايدۇ، شۇ پېتى ئاشتاق قىلىدۇ. چۈنكى ئۇلارنىڭ ئېتىقادىدا قانچىكى چاچ ئاقارغانچە بەك ئۇلۇغ ئادەم بولىدۇ، ئىبادەت قىلىپ مۇشتاق خاتا ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىدا. مانا مۇشتاق قىلىپ ئۇلۇغ بولۇپ كەتكەن ئادەم بۇ دەپ ئۆزىنى ئاشتاق قىلىدىغان بىر ئادەت باركەن. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى توسۇپ نېمە دېدى؟ خالىفۇھۇم دېدى. ئۇنداق بولغاندا بۇ ھۆكۈم نېمە؟ بۇ ھۆكۈمنىڭ كۆزىدە قاراپ باقساق، جىق ئادەملەرنىڭكى ساقىلى، چېچى ئاقىرىپ كېتىپ قىلمايدۇ. ھېچكىم بۇنىڭ ئۆزىنى سەن مانا سۈننەتنى تەرك ئەتتىڭ دېمەيدۇ. نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ ئەمدى بۇنىڭدا ساھابىنىڭكى ئۆزى، ئۇنىڭدىن كېيىن تابىئىنلار، تەبىئىي تابىئىنلارنىڭ ئۆزىدىمۇ، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇنداق ساقىلى ئاقىرىپ كەتكەنلەرنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداقچۇ بويىمىغانلارچۇ بار. مانا مۇشۇنىڭغا قاراپ ياكى باشقا ھەدىسلەردىچۇ بار. مانا مۇشۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن بۇ يەردىكى بۇيرۇقنىڭكى ئۆزى ۋاجىپ ئەمەس، مانا ئادەتتىكى ئەڭ ياخشى بولىدىغان تەرىپىنى كۆرسەتكەن بىر سۈننەت دەرىجىدىكى نېمە ئىكەن؟ بۇيرۇق ئىكەن دېگەنلىكىنى ئۇقتۇرىدۇ. شۇنىڭدەك يۇقىرىقى ساقال مەسىلىسى ئۆزىدىمۇچۇ شۇ ئەمدى. بابۇل جەئدى. مانا چاچنىڭكى بۇدۇر بولۇشنىڭكى، مانا بۇدۇر بولۇشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى جەئد. جەئد دېگەن نېمە؟ جەئد دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى چېچىنىڭكى مۇشۇ ھېلىقى ئافرىقىلىقتەك، مانا ئەرەبلەردەك قاپقارا بۇژۇمىداق ھېلىقى جەئد دەيدۇ ئەسلى. چۆل جەزىرىدە ئۆسىدىغان بىر دەرەخ بار ھېلىقى. ئۇنىڭكى تىكىنى بار، بۇنداق بۇژغۇن، بۇنداق دۇمبىلاق، تىكىلىپ تۇرۇۋالغان. يەنى ئۇنى ئەسلى جەئد دەيدۇ. بۇ ئادەمنىڭكى چېچىمۇ مۇنداق بىر قانچە خىل بولىدۇ. بەزى ئادەملەرنىڭ، بولۇپمۇ سوغۇق بەلباغدىكى ئىنسانلارنىڭكى چېچىنىڭ ئۆزى ئۇزۇن كېلىدۇ. ئۇزۇن مۇنداق بۇدۇشقاق، مۇنداق تۈرۈلۈپ تۇرىدىغان چۇ ئەمەس. بەزى يەرلەرنىڭ شۇ ئاشۇنداق تۈرۈلۈپ تۇرىدىغان، بەزى يەرلەر مۇشۇنداق كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بەزى ئادەملەرنىڭ، ئىنسانلارنىڭكى مۇشۇنداق چېچىنىڭكى جەئد بولۇشى مانا قانداق بۇ؟ مۇشۇنداقچۇ تۇغۇلۇپ قېلىپ، مۇشۇنداق بولسا بۇ قانداق؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەنەس ئاڭلىدى. ئەنەس ئىبنى مالىك. ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بۇ رەبىئە ئىبنى ئابدۇراھمان ئاڭلىدى. بۇ ئەبى ئابدۇراھمان رەبىئە شۇ ئەنەستىن دەيدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەمەس ئىدى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك ئۇپئۇزۇن، يەنى ئۇپئوچۇق، يەنى ئۇزۇنمۇچۇ ئەمەس ئىدى. يەنى ئىنسانلارنىڭ ئارىسىدا نورمال كەلگەن بولسا ئۇپئوچۇق ئەزەم ئۇزۇنلۇق مېنى مەن دەپ تۈرۈپ قالغۇدەك ئۇنداق ئۇزۇن شوداچۇ ئەمەس ئىدى دەيدۇ. شوداي ئەمەس ئىدى. ۋە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك قىسقىمۇچۇ ئەمەس، پاكامۇ ئەمەس ئىدى دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مانا ئاپئاق، ئەبيەز، ئاپئاق، ئەمھەق دېگەن ئاشۇ ھېلىقى گەشنىڭكى نېمىسى بارغۇ، گەشنىڭكى نېمىسىدە ئاشۇ ئاپئاق ئاشۇ، ئاشتاق تۇرىدىغان، ھېچ قارا يورۇق ئاپئاق تۇرىدىغان. يەنى ئاقتىكى بەكمۇ نېمە ئەمەس ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق ئاپئاق ئىدى، قانمۇ يوق يۈزىدە، ئۇنداقچۇ ئەمەسچۇ ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ نېمە ئەمەس، بەك نېمە ئەمەس ئىدى، ئادەم ئەمەس ئىدى. يەنى توپا رەڭمۇچۇ ئەمەس ئىدى. بەكمۇ ئاق ئەمەسمىدى، توپا رەڭمۇچۇ ئەمەس ئىدى. ئەمەسچۇ ئىدى. يەنە ئەمەس ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك بۇدۇر چاچكى، بەك ھەددىدىن زىيادە بۇدۇرۇپ كەتكەنچۇ ئەمەسمىدى. قەتەت دېگەن گەپ، ھەددىدىن زىيادە بەك بۇدۇر دېگەن گەپ. جەئد دېگەن بۇدۇر دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۇنداقمۇچۇ ئەمەس ئىدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى سىپتىمۇ ئەمەس ئىدى. سىپ دېگەن نېمە؟ چېچى ساڭگىلاپ تۇرىدىغان. بەزى ئادەملەركى شۇ، يەنى تارىسىمۇ تۇرماي، تۇتماي بېشىنىڭ ئۆزىدە. ئۇ مۇشتاق نېمىدەك، شاختەك ساڭگىلاپلا تۇرىدىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام چېچى بەك بۇدۇرمۇ ئەمەس ئىدى، بەك ساڭگىلاپمۇ ئەمەسچۇ، ئۇنداقچۇ ئەمەس ئىدى. مانا ئەۋەتتى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 40 ياشنىڭكى ئۈستىدە، 40 ياش بولغان ۋاقىتتا پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتتى. مەككىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ 40، نېمە قىلغان يېرى، مانا پەيغەمبەر بولغان يېشىنىڭ ئۆزى 40 ياش. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدە 10 يىلچە تۇردى. ۋە مەدىنىدە 10 يىل تۇردى دەيدۇ ما ھەدىستە. ئەمدى ۋاپات تاپتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تائالا 60 ياش كىرگەن ۋاقتىدا دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئەمدى بۇنداق دېيىشتە بىزنىڭكى ئېتىقادىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە قالغان ئومۇمىي جۇمھۇر ئۆلىمالىرىنىڭ ئىتتىپاقىدا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام 40 ياشتا پەيغەمبەر بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام 40 ياشتا پەيغەمبەر بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنىڭ ئۆزىدە 13 يىل تۇرغان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كەلگەندىن كېيىن 10 يىل تۇرغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتى پەيغەمبەر بولۇشىنىڭ ئالدى كەينى بولۇپ، 63 ياش ئەتراپىچۇ بولغان دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنداق بولسا مەككىدە 10 يىل، مەدىنىدە 10 يىل بولدى دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئۇچانىڭ ئۆزىدە تارىخىي ھىجرىي دېگەن تېخى ئەمەل يولغا قويغان يېرى يوق. يولغا قويغاندىن كېيىن ئۇچانىڭ ئۆزىدە ئەنەس رەزىياللاھۇ تائالاغا يەتكەن يىلنىڭكى ئۆزى، بۇ يەردىكى، مەسىلەن، ئەرەبلەرنىڭ ئۆزى ئاتىغان بولسا، پالان يىل دېگەن بولسا، پالان ئاي دېگەن بولسا، ئۇ ئاينىڭكى ئۆزىنى ئەنەس رەزىياللاھۇ ئۇقۇپ، يا باشقا بىر ئاي كىشىلەر ئۆزگەرتىپ قويغان گەپ. ئۆزگەرتىپ قويغاندىن كېيىن، ياكى بولمايدۇ بىر ئاينىڭكى 6 ئاي يا ئۆتۈپ كەتكەن بولسا، يېڭى يىلغا ساناپلا، ئۇ چاغىمىزدا مانچە دەۋاتىدىغان گەپ. ياكى ئۇنىڭغا يەتمىگەن بولسا، ئۇ چاغىمىزدا يەتمىگەن گەپ، ئۇنى بىر يىل ئۇنى چۈشۈرۈۋاتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇپ، 40 ياشتىن كېيىن پەيغەمبەر 13 يىل تۇرۇشنىڭ ئۆزىدە، ئايەردە باشتا بىر يىل ياكى ئاخىرى بىر يىلنى ھېسابلىمايلا، ئۇنىڭكى ئىككى پارچە، بۇنى ھېسابلىماي، ئۇنى 10 يىل دەپ ھېسابلاۋېتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاندىن كېيىنكى ئۆلۈپ كەتكەن نېمىسىگە ئۇنىمۇ، ئاندىن كېيىن ئوتتۇرىدا بولغان كىشىگە بىر نەرسە ئېلىپ ياكى توشۇۋېتىپ، شۇ بىلەن ئاشۇنداق ئادەت بولغان، مەسىلەن، ئىككى يېرىم بولسا ئۈچ دەۋاتىدىغان، ئۈچتىن ئازراق ئېشىپ كەتسە، بۇ ئۈچ دەپ تېخى ئۈچتىن يۇقىرى ئۈچ يېرىم دېمەيدىغان، ئاشۇنداق بىر ئۆرپ-ئادەت ئىش بار. مانا ئۇ چاغدا بۇ ساھابىنىڭ ئۆزى، بولۇپمۇ سەلەپلەرنىڭ ئۆزى ئۇنچىۋالا چىڭچۇ ئەمەس ئىشتا. مۇشۇنداق دۇنياۋى ئىشتا ئۇنچىۋالا بەك جىددىي ئۇنداق ئەمەس. ئەمما ئىبادەت، ئىمان، مەسىلە كەلگەن ۋاقتىدا ھەق، ئادالەت، باتىل كەلگەن ۋاقتىدا ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە توغرا كەلمەيتتى. ئاجايىپ چىڭتى، ئىنچىكە. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇنداق دېيىشىگە سەۋەبكى مۇشۇ، شۇ. ئەمما كۆپ رىۋايەتنىڭ ئۆزىدە بىز ھازىر دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالام 63 يىل كىرگەن ۋاقتىدا ۋاپاتچۇ بولغان، مەككىدە 13 يىل تۇرغان دەيمىز ئەمدى. يوق ئىدى، 60 ياش كىرگەن ۋاپات تاپتۇرغان ۋاقتى يوق ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشىدا، ساقىلىدا 20 دانە ئاق تۈكچۇ يوقتى. دەيدۇ ئەمدى. ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلىنىدۇ. ئاڭلىدىم مەن باراء رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. كۆرمىدىم مەن، مانا ھېچقانداق بىر كىشىنىڭ چىرايىغا قاراپ، مانا قىزىل توننىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزىل توننىڭ ئىچىدە ئىدى. بۇنىڭ ئىچىدە قىزىل توننى كىيگەن ۋاقتىدا ئەڭ چىرايلىق بىر ئىنساننى كۆرۈپ باقمىدىم دەيدۇ. دېدى مېنىڭ بەزى ئەسھابلىرىم، ئىمام مالىكتىن رىۋايەت قىلىپ، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى جۇممىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چوققىسىدىكى چېچى ھەر ئاينى مايىل بولدى يېقىنراق ئۆزىنىڭكى نېمىسىگە، ئىككى مۈرىسىگە. جۇممەت دېگەن گەپنىڭ ئۆزى چاچنىڭ ئۆزى مۇنداق قويىدىكەن، قويغاندىن كېيىن ئۇزىراپ بۇ چاچنىڭ ئۆزى بىر قەدەر ما دۈمبىسىگە، مۈرىسىگە مايىل بولىدىكەن، مۇشۇ يەرگە ساڭگىلاپ قالىدىكەن. دېدى ئەبۇ ئىسھاق، ئاڭلىدىم مەن بۇ ئەنەستىن، دەيدۇ ئەنەس بىر قانچە قېتىم، مانا ھېلىسى بايان قىلىپ بەرمىدى. شۇ ئەنەس شۇ ھېلىسىنى ھەرگىز مەگەر بولسا ئەنەس نېمە قىلدى، كۈلۈپ كەتتى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھۋالىنى دەپ ناھايىتى بولغان ئىشلارنى كۈلۈپ قىلىپ كەتتى. مانا ئەگەشتى شۇ ھېلىقى ئىسرائىلغا شۇبە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چېچى يېتىتى، شۇ چاچنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قولىنىڭكى يۇمشىققا. مانا شەھمەت دەيدۇ، مانا يۇمشاقنىڭكى ئۆزى نېمە قىلدى، ئۇنى شەھمەت دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چېچىنىڭ ئۆزى ئىككى قوللۇققا، يەنى ھازىرقى مەجلىسىدىكىدەك مۈرىسىگە مۇنداق يېتىدىغان ئۇزۇنراق مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى قويدى دەيدۇ. قىسقىچە قويماي، ئۇزۇنچە قويدى دەيدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. كۆردۈم مەن مېنى ئۇيقۇدا بىر كېچىسى كەبىنىڭ قېشىدىچۇ، مۇشۇنداق ئۇخلاپ قالسام، ئاشۇ يەردىچۇ كۆردۈم. چۈش كۆردۈم. چۈش كۆرۈپ، شۇنىڭ كۆردۈم بىر ئادەمنىكى ئادەم. يەنى بىر ئادەمكى ئۇ نېمە ئۇ؟ توپراق. ئادەم دېگەن گەپ توپراق دېگەنچۇ گەپ بولدى. يەنى ما يەرنىڭكى قات، بىرىنچى قاتنىڭ ئۆزىنى ئادەم دەيدۇ ئەرەبچىدە. يەنى توپراق مۇشتاقچۇ كۆردۈم، يەنى كۈلرەڭ، يەنى توپراق مۇشتاق كۆردۈم. بىلمەسلىكى ئەڭ چىرايلىق ئوخشاشكى، سەن كۆرگۈزسەن، كۆرىسەن ئادەملەرنىڭ نېمىسىدىن؟ توپا-رەڭلىرىدىن. يەنى ئادەملەرنىڭكى توپا-رەڭ، ئاشۇ ھالەتتە بولغىنىدىن ئەڭ چىرايلىق بىر رەڭ بار. شۇنىڭغا ئوخشايدىغان ئەڭ چىرايلىق توپا-رەڭ مېنىڭ ئۈچۈن كۆردۈم. مانا ئۇ ئادەم ئۈچۈن باردۇ بىر لىممەت بار دەيدۇ. لىممەت دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئىككى تەرەپ ساڭگىلاپ تۇرغان بىر چاچ بار دەيدۇ. بىر نېمىسىنىڭكى ئەڭ ياخشى ئوخشاشكى سەن ئۇنى كۆردۈڭ، چاڭ ساڭگىلاپ تۇرغان نېمىدىن؟ چاچتىن. كى جەزمەن تارىغان ئىدى، ئۇ ئادەم ئۇ چاچنى نېمە قىلىۋالغان؟ تارىۋالغان. تارىۋەپتۇ، ئەمما چاچنىڭ ئۆزى لىممەت بولۇپ، يەنە مۇنداق ساڭگىلاپچۇ تۇرۇپتۇ. مانا بۇ چاچنىڭ ئۆزى مانا تېمىتىدۇ، بۇ چاچ بىر سۇنى دەيدۇ. سۇ چېچىپتۇ، سۇغا چۈشۈپ تۇرغاندىكىن، سۇ تېخى ئەمدى مۇنچىدىن چىققاندەك سۇ مۇشۇ چېچىدىن مۇشۇنداق ساڭگىلاپچۇ چۈشۈپچۇ تۇرۇپتۇ. مانا يۆلەنگەن ھالەتتە بۇ ئىش، بۇ ئادەم ئىككى ئادەم يۆلىنىپتۇ دەيدۇ. مۇشۇنداق بىر ئادەمنى كۆردۈم. ياكى بولمايدۇ، ئىككى ئادەمنىڭ مۈرىسىنىڭكى ئۈستىدە يۆلىنىپ تۇرغانلىقىنى ئۈچۈن نېمە قىلدىم؟ كۆردۈم. كى تاۋاپ قىلىۋاتىدۇ، بۇ ئادەم بەيتۇللانى تاۋاپ قىلىۋاتىدۇ. مۇشۇنداق بىر ئادەمنى كۆردۈم دەيدۇ. يەنى ئاللا تائالا مانا شۇ مەككىنىڭكى ھەرەمنىڭكى ئاشۇ يەردە ئۇخلاپ قېلىپ، ئاشۇ يەردە چۈش كۆرگەن ۋاقتىدا مۇشۇ چۈشۈمدە مۇشۇنى كۆردۈم. شۇڭا سورىدىم مەن، كىم بۇ؟ دەپ سورىسام، دېيىلدى، مەسىھ ئىبنى مەريەم. مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئوغلى بولغان ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ، دېدى. يەنە شۇنداقلا قارىسام، مەن يەنە بىر ئادەم بىلەن باركەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە؟ جەد. چېچى نېمە؟ بۇدۇر. كى بەك بۇدۇر دەيدۇ. بۇدۇر، بۇدۇر، بۇدۇر شۇ ھېلىقى تىكەندەك ئىشتاق. مانا ئوڭ كۆزىنىڭ ئۆزى، مانا نېمە ئۇ؟ قارىغۇ. ئوڭ كۆزىنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ قارىغۇ ئىكەن. گوياكى ئۇ كۆزنىڭ ئۆزى بىر ئۈزۈمدۇركى تاپىيە. يەنى تاپىيە دېگەن گەپ، يەنى ئۈزۈمدۇركى، ئۈزۈمگە ئوخشاش كۆزنىڭكى ئىچىدىن ئاش سىرتقا مۇنداق دوڭغىيىپ، پومپىيىپ چىقىپ تۇرىدۇ دەيدۇ. تاپىيە دېگەن شۇ. مۇشۇنداق ئىكەن دەيدۇ. شۇڭا سورىدىم مەن، كىم بۇ؟ دەپ سورىسام، دېيىلدى، مەسىھ دەججال. دەپ شۇنداقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، چاچنىڭكى ئاشۇنداق بۇدۇر، ئاشۇنداق بولۇشنىڭكى ئۆزى سەل دېگەندەك ئوبدان ئەمەس دېگەنچۇ گەپ. ئەمدى ئىسا ئەلەيھىسسالامنىڭ چېچىنىڭ ئۆزى بىر قەدەر ئۇزۇن بولۇپ، چاچنىڭ ئۆزى مۇشۇ يۇمشاق، مۇشۇ تەرەپكىچە ساڭگىلاپ تۇرىدىغان ئاشۇنداق ھالەتكەن. شۇڭا ھازىرقى خىرىستىيانلارنىڭ ئۆزى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ بۇ يەردە سۈرىتىنى ئاشۇنداق قىلىشتا، ئاشۇنداق چاچنى ئاشۇنداق قىلىدۇ. كىنو بىر نەرسە كېرەك ئىشلەتكۈسىمۇ ئاشۇنداق ئىشلەيدۇ ئەمدى. دېدى ئەنەس، ھېس بايان قىلىپ بەردى بىزگە ئەنەس، دېدى قاتادە، ھېس بايان قىلىپ بەردى بىزگە ئەنەس شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر تېمىن مايىل بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۈكى ئۆزىنىڭ ئىككى مۈرىسىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى مۈرىسىگە مايىل بولاتتى. دەپ، مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام چېچى سەل ئۇزۇنكەن، ئۇزۇن قويدى، دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بىرتى پەيغەمبىرىمىز، بىرتى مايىل بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چېچى ئۆزىنىڭكى ئىككى مۈرىسىگە نېمە بولدى؟ مايىل بولدى. يەنى ئىككى مۈرىسىگە سەل ساڭگىلاپچۇ تۇردى، دەيدۇ ئەمدى. قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى قاتادە. سورىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چېچىدىن سورىدىم. سورىدىم. سورىسام دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چېچىنىڭكى ئۆزى رەجىلدى. رەجىل دېگەن گەپنىڭ ئۆزى ھېلىقى سەل ساڭگىلاپ تۇرىدىغانراق مۇشۇنداق چاچ ئىدى. ئەمەس ئىدى، ئۇ چاچنىڭ ئۆزى سىپت. يەنى ئۇنداق بەك ساڭگىلاپ تۇرىدىغان، ئۇنداق ئەمەس. ئەمما رەجىل دېگەن تارىغاندەك مۇنداق ئايرىم-ئايرىم مۇنداقچۇ تۇرتتى. ۋە جات ئەمەستى، جات. يەنى بۇدۇر-بۇدۇرچۇ ئەمەستى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى قولى بىلەن، ئىككى مۈرىسى، ئىككى قولى بىلەن مۈرىسىنىڭ ئارىسى ئىدى. يەنى قۇلاق بىلەن مۈرىسىنىڭ ئارىلىقى مۇشۇ ئۇزۇنچۇ كېلەتتى. ئەمما بۇدۇر ئەمەستى دەيدۇ. بەك ئۇزۇن ئەمەس، ئەمما مۇشۇنداق ساڭگىلاپ تۇرتتى دەيدۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى قولى سەل يوغانراقتى دەيدۇ. قولى يوغانكەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. مانا ئاندىن كېيىن مەن كۆرمىدىم مەن. بۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئا قولىغا ئوخشاش بىر قولنىچۇ كۆرمىدىم. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چېچى بولغان بولسا رەجىل. رەجىل دېگەن گەپنىڭ ئۆزى سەل ساڭگىلاپ تۇرىدىغان، بۇدۇر-بۇدۇرچۇ ئەمەس، سەل ساڭگىلاپ تۇرىدىغان. يەنى بىر تاغاقتا تارىسا تارىغاندەك بولۇپ تۇرىدىغان مۇشۇنداق ئىدى. ئەمەس، جاد ئەمەس ئىدى ۋە سەپت ئەمەس ئىدى. بەك بۇدۇر-بۇدۇر ئەمەس، بەك ساڭگىلاپ تۇرغان ئايرىم. مۇنداق بەزى ئادەم چېچى بارغۇ، يەنى ئايرىم مۇنداق تۇرىدىغان، ئاشۇ تاراپ قويغاندەك ھازىر تۇرغان، ئاشۇ قەتئىي يىغىلمايدىغان. ئاشۇنداق چاچنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇ چاچنىڭ ئۆزىنى سەپ دەيدۇ. ئۇنداقمۇ ئەمەس ئىدى دەيدۇ. يەنى نورمال. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى قولى ئىككى قەدىمى سەل چوڭراقتى. بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، رەسمىي بۇ قولىنىڭكى چوڭ بولۇشى ھەم قەدىمىنىڭكى چوڭ بولۇشىنىڭ ئۆزى رەسمىي كۈچلۈك دېگەنلىكىنى شۇ بىلدۈرۈپ، بەدەن قۇرۇلۇشىدا. مانا يۈزى بەك چىرايلىقتى. كۆرمىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، كۆرمىدىم مەن پەيغەمبەر بۇنىڭدىن كېيىن ۋە بۇنىڭ ئالدىدا مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ كۆرسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوخشىغان بىر ئادەم كۆرۈپ باقمىدىم چىرايلىق دەيدۇ. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى ئالىقىنىڭ ئۆزى سەل نېمە ئىدى؟ يايتتى. يەنى ئىككى ئالىقىنىڭ ئۆزى سەل كەڭرەككەن، ئالىقىنى سەل كەڭرەككەن. بۇنداق بولۇشى نېمىشقا؟ چۈنكى دۇنياۋى ئىشنى قىلىشتا قول بىلەن تۇتۇپ قالغاندىن كېيىن سەل ئۇ ئىشقىچە ماھىرتى دېگەن گەپ يەنى. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. ياكى بىر ئادەم رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى قەدىمى سەل يوغىنىراقتى. يۈزى گۈزەلتى. كۆرمىدىم مەن بۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوخشايدىغان مۇنداق بىر ئادەم كۆرۈپ باقمىدىم دەيدۇ. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى قەدىمى سەل يوغىنىراق، شەشنە دېگەن گەپ سەل يوغىنىراق. ئىككى ئالىقىنى سەل يوغىنىراقچۇ ئىدى دەيدۇ. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا يا جابىر ئىبن ئابدۇللادىن رىۋايەت قىلىنىدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى ئالىقىنى ۋە ئىككى قەدىمى سەل چوڭتى. كۆرمىدىم مەن بۇنىڭدىن كېيىن بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوخشايدىغان بىر ئادەم كۆرۈپ باقمىدىم دەيدۇ. مۇنداق ئىككى قەدىمى سەل چوڭراق، ئالىقىنى چوڭراق بىر ئادەم كۆرۈپ باقمىدىم دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقتى دەيدۇ. مۇجاھىدتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى مۇجاھىد. بىر تۇق بىز ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىدا ئىدۇق. شۇڭا دېيىشتىلەر، ئۇلار دەججالنىڭ گېپىنى شۇ دېيىشتى. ۋاي، دەججال ئانداق بولىدىكەن، مۇنداقكەن، ئانداقكەن دېگەن گەپنى قىلىشتى. شۇڭا دېدى ئىبن ئابباس، جەزمەن يېزىشەن، يېزىلغۇچىدۇر. مانا بۇ دەججالنىڭكى ئىككى كۆزىنىڭكى ئارىلىقىدا كاپىر دېگەن گەپ بار دەيدۇ. ئىككى كۆزىنىڭكى ئارىلىقىدا كاپىر دەپ يېزىلدى دەيدۇ. كېيىن ئاخىر زاماندا چىقىدىغان دەججال. ۋە دېدى ئىبن ئابباس، ئاڭلىمىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دېدى ئاشۇنى. ۋە لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەمما ئىبراھىم كەلگەن ۋاقتىدا مۇنداق دەڭ دەپتۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام قانداقتۇ دېسەڭلار، ئىبراھىم ئەلەيھىسسالام پەس قاراڭلار سىلىنىڭ ساھىبىڭلارغا. يەنى سىلىنىڭ مەن قانداق بولغان بولسام، ئىبراھىمنىڭكى شەكلى، جىسمانىي تەرەپتە شەكلى ماڭا ئوخشايدۇ دەپتۇ. ئەمما مۇسا ئەلەيھىسسالام كەلسەك، بۇ مۇسا ئەلەيھىسسالام رەجۇل. يەنى رەجۇل، يەنى بىر نېمىتى، چېچى سەل ئۇزۇنراق، مانا ئۇ نېمە ئادەم. يەنى چىرايىنىڭ ئۆزى سەل توپا-رەڭگىراق، يەنى جاد ئىدى. يەنى چېچى نېمىكەن ئۇ؟ چېچىنىڭكى ئۆزى سەل ئۇ بۇدۇركەن. مۇشۇنداقچۇ ئىدى. مانا مۇسا ئەلەيھىسسالام بىر جەبەل، بىر تۆگىنىڭ ئۈستىدە، قىزىل تۆگىنىڭ ئۈستىدىچۇ مىنىۋېتىپتۇ. مىنگەن ھالەتتە كۆردۈمكىن، مانا مەختۇمۇن بى خىلبەتىن. مانا ئۇ قىزىل تۆگىنىڭ ئۆزى خەتىم قىلىپ، مانا نېمە قىلغۇچىدۇر. يەنى ئۇ نۇقتا قىلىپ بەركەتكۈچى خەلبە بىلەن نېمە بىلەن، مانا ئەڭ كىچىك بىر نېمە بىلەن، نېمە، تان بىلەن، يەنى بىر لاتتا، يەنى يىپ بىلەن مۇشۇنداق بىر چىگىلگەن، مۇشۇنداق بىر تۆگىنىڭ ئۈستىدە مىنىپ كېلىۋېتىپتۇ دەيدۇ ئەمدى. خۇلبەتىن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېسە، خۇلبەت دېگەن گەپنىڭ ئۆزى بىر نېمە، تانىدەك، بىر ئاغامچىدەك بىر نەرسە دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. خۇلبەت دېگەنچۇ شۇ گەپ ئەمدى شۇ. شۇنىڭ بىلەن گوياكى قارايمەن، شۇ مۇسا ئەلەيھىسسالامغا شۇنداقلا چۈشىدۇ، مۇسا ئەلەيھىسسالام بىر ۋادىدا. يەنى ۋادىدىن پەسرەپ چۈشۈۋاتىدۇ، ھالىدىكى نېمە قىلىدۇ؟ مانا تەلبىيە ئېيتىدۇ. مەن مۇشۇنداق ھالەتتە كۆردۈم مۇسا ئەلەيھىسسالامنى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرلەرنىڭ ئۆزى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ئاشۇ چۈشىدە نېمە قىپتىكەن، كۆرسىتىپتىكەن. ئۇنىڭ رەڭگىنى ئاشۇنداقچۇ كۆرۈپتىكەن. يەنى دېمەك، مۇسا ئەلەيھىسسالامنىڭ چېچى ئاشۇنداق نېمە ئىكەن؟ بۇدۇر ئىكەن. يەنى بۇدۇر مۇشۇنداق چاچ بولغان بولسا، ئۇمۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. بابۇ تەلبىيىتى. بۇ چاچنىڭكى ئۆزىنى لەپت قىلىشنىڭكى بابىدۇر. يەنى چاچنىڭ ئۆزىنى يېرىم چاپلاپ قېتىتىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. بىر ئادەمنىڭ ئۆزى چېچىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق بەك جىق بولغان بولسا، بۇ چاچنىڭ ئۆزى ئۆز-ئۆزىگە مۇنداق چېچىلىپ كەتمىسۇن دەپ، يېلىم ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا نەرسە ئىشلىتىش ئارقىلىق مۇشۇ قاتۇرۇپ، مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ لىپت، لەببەدە يۇلەببىدۇ تەلبىت دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر. ئاڭدىن مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەيدۇ. بىر ئادەمكى، ئۇ ئادەمنىڭ ئۆزى چېچىنى ئۆرۈسە، چاچ ئۆرۈگەن، چېچىنى ئۆرۈگەن بولسا، ئۇنى نېمە قىلىۋاتسۇن، ئۇنى چۈشۈرۈۋاتسۇن. ۋە ئوخشىمىسۇن، ئوخشىماڭسىلەر، تەلبىتكىچە ئوخشىماڭلار. يەنى تەلبىتكە، يەنى شۇ كىگىزنى ئاشۇنداق، يەنى كىگىزنى تۈكنى بىر يەرگە ئەكىرىپ مۇنداق چاپلاپ، مۇشۇنداق قىلغاندەك چاچنى ئاپىرىپ قوتۇرۇپ، مۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار، دەپ مۇشۇنداق دەپچۇ دەپتۇ. ۋە بىرسى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيتتى، جەزمەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مۇلەببىتچۇ كۆرگەنتىم. يەنى قانداق دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھرام باغلىغان ۋاقتىدا، ئېھرام باغلاشتىن بۇرۇن چاچنىڭ ئۆزى بىر قانچە كۈن ئاشۇنداق، ھېلىقى سۇغا چۈشۈپ ئۇشتاق قىلمىغاندىكىن، شۇڭا چاچنىڭ ئۆزى چۇگۇلۇپ ئاشۇنداق قىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بولمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى چېچىنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قوتۇرىدىغان ئاشۇنداق بىر نەرسە قوتۇرۇش ئارقىلىق ئاشۇنداق نېمە قىپتىكەن، قوتۇرۇۋېتىپتىكەن. قوتۇرۇپ، مۇشۇنداقچۇ كۆرگەن ئىدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سىلەر چېچىڭنى ئۆرۈمەكچى بولساڭلار، يەنى ئېھرام قىلىشنىڭ ئالدىدا يۇيۇنىدۇ. يۇيۇنغاندىن كېيىن ئۇ چاچنىڭ ئۆزىنى بەزى ئەرەبلەرنىڭ ئۆزى بۇنداق ئۆرۈيدىغان ئىشى بار، بەزىلەرنىڭ ئاشۇنداق قويىدىغان ئىشى بار. ئەگەر سىلەر ئۆرۈمەكچى بولساڭلار ئۆزىنىڭ چېچىڭنىڭ ئۆزىنى، سىلەر نېمە قىلىۋېتىڭلار دەيدۇ، چۈشۈرۈۋېتىڭلار. ئۇ چۈشۈرۈپ قالدى، ئۇنداق قىلماي، چۈشۈرۈپ ئېھرامدىن چىقىپلا مۇشۇنداقچۇ قىلىڭلار. لېكىن تەلبىتكە ئوخشىماڭلار. يەنى چاچنىڭكى ئۆزىنى مەن ئۆرۈن دەپ ئاپىرىپ، تەلبىتكە ئوخشاش بۇنداق ئىشنى قىلماڭلار دەپتۇ بۇ ھەجدىكى نېمە ئۇ گەپ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مەن تەلبىيە ئېيتىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇلەببىت بولغان ھالەتتە. ئۆزىنىڭ چېچىنىڭكى ئۆزىدە مانا قاتۇرۇپ، نېمىدە؟ شىلىمدا. يەنى بىزنىڭكى رايونلىرىمىزدا، يەنى كىچىك ۋاقتىدا ئاپىلىرىمىزنىڭكى ئۆزى دەرەخنىڭكى، يا سۆۋەتنىڭكى شىلىمىنى ئەكىپ، ئاشتاق قىلدى يا، ئاشتاقچۇ قىلدى، شىلىم قىلىپ چاپلاپ. مانا بۇنداقچۇ قىلغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھرام ئېيتىپ ئاشتاق قىلغانلىقىنى كۆردۈم. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھرام ئېيتىپ، لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەكە لەببەيك، ئىننەل ھەمدە ۋەن نىئمەتە لەكە ۋەل مۇلك، لا شەرىكە لەك دېگەن مۇشۇ گەپنى دېگەننى مەن ئاڭلىدىم. مەن زىيادە قىلمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا، بۇ كەلىمىلەرگە ھېچقانداق بىر نەرسە زىيادە قوشۇپ ئۇنداقچۇ قىلمىغانلىقىنى شۇ كۆردۈم. بۇ كىتابتا ھەجدە نېمە قىلىپ كەتتى، بۇ ئۆتۈپ كەتتى. شۇڭا تەلبىيە ئېيتقان ۋاقتىمىزدا مۇشۇ تەلبىيەنى ئوشۇق قىلماي ئوقۇشى كېرەك. بەزى رىۋايەتىمىزدە يەنە ئوشۇق قىلدى دېگەن بار، مۇشۇ مەزمۇنغا ئوخشاش. ئەگەر ئۇنى بىلىپ قالساق، ئۇنىچۇ ئوقۇساق بولىدۇ. ئەڭ ياخشىسى مۇشۇ شەكىلنىچۇ ئوقۇش. ھەپسە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى ئىدى. دېدى ھەپسە. دېدىم مەن، يا رەسۇلاللا، نېمە ئادەمنىڭ ئەھۋالىكى ئۇلار ھالال بولىدۇ ئۆمرىگە ۋە سىلىچۇ نېمە بولمايلا، ئۆمرىلىرىدىن ھالال بولمايلا. نېمىشقا ئۇنداق قىللا دەپ، مەن ئاشۇلا ھېلىقى ئۆمرە قىلىمىز دەپ ئاشۇنداق ماڭغان ۋاقتىمىزدا توسۇپ قالغان بىر ئىش بار. شۇ گەپنى دەيدۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىننى لەببەتتۇ رەسى ۋە قەللەتتۇ ھەديى. جەزمەن مەن، مېنىڭ بېشىمنىڭ ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ قاتۇردۇم چېچىمنى. نەچچە كۈن تۇرسۇن مۇستەھكەمچۇ تۇرىدۇ. ئۇنىڭدىن باشقا، مەن بولسا مانا بوغۇزلايدىغان ھايۋاننىڭ ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ تەقلىد قىلىپ، ئالامەت قىلىپ، بەلگە قويۇپ ھازىر ئېلىپ ماڭدىم. ئۇنداق بولغاندىكىن مەن نېمە قىلمايمەن؟ ھالال بولمايمەن، ھەتتاكى مەن نەھر قىلغايمەن. مەن ئېھرامدىن چىقمايمەن، ھەتتاكى 10-كۈنى قۇربانلىقنى كەسىپ، ئاندىن كېيىن ئېھرامدىن چىقىمەن. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق، مانا، شۇ ماڭغان ۋاقتىمىزدا ئۆزى بوغدايغان ھايۋاننى ئاشتا بىللە ئېلىپ ماڭىدىكەن. ئۇ ئادەمنىڭ ئۆزى يولدا ئۇ يەر بۇ يەر نېمە قىلىپ، ئۇدا ئېھرامدىن چىقىپ، ئۆمرىنىڭ ئۆزىنى ئۇنى تۈگىتىپ، ئۆمرىنىڭ پائالىيىتى تۈگىتىپ، ئاندىن ئېھرام باغلايمەن دېسە بولمايدۇ. ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ شۇ يەردە باغلىغان پېتىملا ئاندىن كېيىن بىر قانچە كۈن بۇرۇن بېرىپ قالسا، ھەرەمدە تۇرۇپ، ئاندىن 8-كۈنى چىقىپ، 10-كۈننىڭ ئۆزىدە ئاندىن كېيىن، شەيتانغا تاش ئېتىپ كىرىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە، قۇربانلىق قىلىپ، ئاندىن كېيىن ئېھرامدىن، كىچىك ئېھرامدىن چىقىپ، ئۇندىن كېيىن تاۋاپ ئىپازا قىلىپ، چوڭ ئېھرامدىن چىقىدىغان گەپ. مۇشۇنداق چوڭ قىلىدىغان گەپ. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى قۇربانلىق قىلغان ھايۋاننى بىللە ئېلىپ ماڭمىغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمگە نىسبەتەن بۇ نېمە قىلىش؟ ئۇ ھەجنىڭكى ئۆزىنى ھەج، تەمەتتۇ قىلىش. تەمەتتۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئادەم ئېھرامغا، مانا ئاشۇ ئۆمرىنى قىلىپ ئېھرامدىن چىقىۋېتىپ، ئاندىن كېيىن 8-كۈننىڭ ئۆزى قايتا ئېھرام باغلاپ چىقىدۇ. بۇچۇ شۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.